Akay Pavlocan اصلا بود رفیق صدوم شدن. بدونیم اکجونو ما بدونیم. Akay Pablo Akay ana. چیکار شد؟ هیچ چکاز کارتا از سر بکشیم. افیل بوب چسبید. هولی. Akay شروع چال داره کجا؟ فیلم بالا دو چسبه مو سال دوشا. بچه بود دوران. Akay مطلو Akay بدریم. چه خیلی برد. هیچ چیز Akay بکی 50 سال میشه اگر من با فکر میگیرم مگه یک کابتون تا. در اونجا ایوای فی چسبیده سما کمیگا. همین تلکو کایسا کجونوش با چسبی؟ فقط پریکین سیگازیم پریک خوبه. tamam bakalım. آره به بچه ها بدونم اکا دران اکا جانوی ما هم اکا سمه دونیم اکا ای مطلوب دران اکا ای مطلوب بدونم اکا جانو اکا ای مطلوب همه افیر کوک هیسا اکا جانو افیر آه اما اجا اکای شما شد خوش آمدی اکای مطلوب کجوش اکا جانو اکای مطلوب اکای سوایلو بدونیم اکای بچه بدونیم موزیک جان تو نگردم اکای حکمتلو اکای سوهایلو کجوش اکا جانو اکای اکای حکمتلو اکای سوهایلو کجوش اکا جان بیا بوزی هم بکشیم اکای افیر برای بگذارونیم ای بچه اکای رو کجوش اکا جانی ما اکای سوهایلو همجا اکای سوهایلو بریم
Akay Suhaylo, Akay Aliyev همینجا Akay جانو. چی میشه؟ برای چند کلمه خوبی برای چند کلمه دکو دو شش که باشه Akay Aliyev 400 var 700 400 روش میمونه رقمی 37 Akay Hikmatli 600 پارتوسی 200 روبل میمونه نرین درش правильно правильно 1-5 او بخواه جوجو هیچ کار نمیره خدا باشکر ها های دیونه چه 5 Akay Pablo بتون Akay Pablo 5 بتون شینا Akay Pablo 5 بتون Akay Pablo پاس کردیم 1500 اگر اوشا بره 6 نشون اگه در رقمی 7 بریم Akay Hikmatli همینجا باشه میره درشی 1500 بود کس بدن اوش جون شوا گل برام از زمین 1-2-3 رفتیم Akay Pablo 200 روبل بمونه رقمی 7 22 5-6 500 اوکی 6 سوال بیشتر خطر کردم برای Akay Pablo جون یگان رقم میگه خطر Akay Pablo برای Akay جون ما رقمی 2 22 دا افیرا پیش که Akay جون ما رقمی 4 دا رقمی 5 12 رقمی 6 دا استرلینگ کارتها آن Akay جون با ماناش 600 700 روبلی برای 700 روبلی شیپالانگو کی میدونه رقمی 7-3 افیرا پیش که Akay جون برای 700 روبلی مرحمت Akay جون ما Ako 700 روبل درگام کسا هست Akay جون ما درباره 700 روبلی Akay Hikmatli همجای Ako افیرا تا آواز بونه که همیشه بود همجا هست التیموس Akay جون ما آواز بونه که در همجا هست ما بوزی کنم که شما نباشم بین درش ها بعد در Akay میکنیم 7 نشون داره Akay میدرفتیم درگیر او شما 1500 روبل میکنیم یا سال جواب کردن کسی دو ما همه خواهد میدونید نه درمگیش تا تاکت رو بخیر همون خیلی کنیم دیگه چطور میکنیم بخیر او میگیم گل برام از زمین 7 نشون رقمی 2 7 2 7 2 7 رفتیم 1-2-3 4 5 6 7 8 9 10 15 دیگه او شبکه جلو 1500 رقمی 2 21 بعد نه 7 7 پرید 20 رقمی 2 21 او شبکه رقمی 3 رفتیم 1500 بود دو زد میریم رقمی 3 کجونه ما همادا بود بولو همادا پیشتری خونیم Akay Suhaylo همجا Akay Suhaylo برین درش او بگین شیپالانگو همه کسا خشادا دو زد میریم رقمی 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم ما کزانه جوشون بریم
Акай Алиев Шейпаран 300 рубл намуна. Акай Сухайло 900 дошт 700 рубл намуна. Акай Шамшод 900 дошт 1500. Акай Сухайло ки ҷода боз намекунад ака. Акама да ту 10 та силка парс бори дуромадан ака. 900 дора 700 акай Сухайло мен дарси. Рақами 2 902 1 900 дошти акай Шамшод جمع 1500 1400 1200 рубл намуна. Акай матоҷо ол намуна. Мери дарчи гап шуд. Акай Сухайло 700 рубл намуна. Мери дарчи. Ич акай Пабло рақами 2000 рақам хулиша акай метунта. Рақами 3 21 рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 10 рақами 1 20 рақами 2 хоки хны рақами 6 оша рақами 7 мерем акай ҳикматоллоҷон ма 3 ва 7 ҳафтора акаҷони ма 6 даст ба худкушӣ зада ва даст ба худкушӣ зад 6 зад мерем рақами 7 ҳама каса хушода дил барма аз замин пафто ҳама акаҷони ма аҷаб дил нозанин дил ки вазафо аз мерем боз дарама барзанин ҳама каса хушодин ау мегем акаҷони ма лайк ҳама занем мерем далши Афия акай Паблоҷон меса холиша рақами 200 даст ма дурака ама крафт акай матоҷон 200 парто акай Шамшод 2000 оо акай Сухайл 1100 рубл дигар акай Алиев ана 200 рубл дигар мере дарши рақами 7 22 рақами 1 11 рақами 2 20 рақами 3 21 рақами 4 20 рақами 5 21 рақами 6 рақами 6 10 рақами 7 оша акай матоҷон мерен далиши болиши меши ту дар ин хона муборак шавад лайк ҳама занем акаҷони ма лайк ҳама занем мерен далиши ободу сарбаланду хонобод бошед ау мегем ако ҳар ки моро ёд кард аз онуш бархидор буд консони дӯстону гумаки 7 рақами як шерода обод бошед акаҷони ма 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 акай Алиев Шейпаран ахта 100 рубл дигар дона акай Сухайло Шейпаран 1100 дошт 100 рубл дигар дона акай Шамшод 1800 рубл дигар дона акай матоҷ 200 рубл дигар дона акаҷони ма мере даршод пул намода рақами 1 22 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 21 бо вара 300 рубли ау рақами 1 рақами 6 як нишона рақами драфтем акай буроҷон салом алейкум хушомад акаҷон мерем вара 300 рубли Шейпаранго 2 3 5 7 ҷавоб метем вара дуро марҳамат ҳоли ка акай буро я удҳам дуроя вара дуроҳо 300 рубли 2 3 4 5 7 бача кичоштан сои бу рақамо акай матоимо 3 ва 7 шад дуро вардай акаҷони ма 200 дори 400 ракета мекуна мерем рақами 2 5 4 акай вор закон 2 4 гуфтам гоз куя ава холиша акон акай буроя рақамаш метам дашо 2 пас 2 4 мера акай вор закон 5 холи бошад акай вай метам Сухайло да акай буруда 5 оша гирифт акай ҳама пул шуд мере далши мешин акай буро рақами 5 ахир 2 4 акай вор закон ахир мере ракета мекунем акай вор закон 2 4 ахир ракета мекунем акай буро рақами 5 ахир ракета мекунем 1800 ош акай шоҷон зумесе холиш шаид набат ку акай якун асгир холиш айма 1800 ош акай вор закон ракета мекунем 600 акаҷон шода акаҷони ма ҳама каса шода 1800 рӯз агар ош рафтем ау мегем 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 мерем акоме партем акай матоҷон дар рақам дроварди 400 рубл мепарта акаҷони ма
Акаи ворзакон 2-4 600 рубл парта акаҷонима. Акаи буро 40-50 хизме парта мем далчи. Акаи омадак. Акаи Пабло хеле обши дадаст ма 300 ана 500 рубл 200 рубл дори обши. Омад акаи ворзакон пулуд. Акаи буро парта тамом. Акаи Пабло 500 дори мем далчи. Акаи буро пужма ошдем. Партоки тамом. 5 ҷавоб окей билай. Касе мезан ош шава 1800 рубл рафтем. Рақами 2. Акаи суҳайло 5 хид не сол бесен. 5 хатиш харафтагин эса и 5 акаи буроя. 6-3-600 окей акаи матло 5 айдга каса акаҷон. Акаи матло 6-3 окей акаҷон. Окей. 5 ҷавоб окейш дагин эса ҳич ака 5 хиш то рақами 3. 6-3 окейш дагин рақами 4. 11 рақами 5. 10 рақами 6. 22 рақами 7. 20 рақами 1. 12 рақами 6 оша 600 рубл рақами 3 рафтак 1200 рубл ахириш оша мерен дарш акаи буро акаи ворз акон ҳозир месай рақамо холиш ҳам метунтон бозӣ мекунед ҳама касан хушола рақаҷонима зинда ва сарбаланду хонобод бошед ҳамада бур бори якум одам акаи Пабло искабарая дим акаи ворз акон акаи буро месем акаҷонима ҳозир холӣ меша акаҷоно 7 1 2 3 4 5 6 оша акаи суҳайло оша гуфтанд бале акаи оша гӣ мерем далчи акаи матлоҷон минути 400 буди о мешам акаҷонима акаи шамшод 2-1 акаҷонима 1600 рубл мена акаи суҳайло 900 дошти ҷамъи 1200 мешавад 1900 мена рақам да бозӣ каручи акаи алеф ошдем бистияк чӣ нафаҳм акаи Павло тугра рақами 1 11 рақами 2 10 рақами 3 33 рақами 4 20 акаи Павло 4 мегирӣ рақами 5 11 рақами 6 10 акаи Павло 4 метавонӣ рақами 13 мерем далши акаи Павло рақами 4 ахир мерем ҳама каса хушони об шуда даста 500 дори рафтем далши ау мегем акаҷоно гул барма аз замин аҷаб гули нозанин дид ки ваза то абин боз барма бар замин акаи матлоҷон оша ака ау мегем мерем далши не обиди карта азад акаҷонима обиди карта азад акаи матло мерем далши акаи матло обиди карта азад 400 рубл мемона акаи шамшод шепалан 1400 рубл мемона акаи шӯҳрат акаи суҳайл 1700 мемона акаи ана Пабло даметем акаи Пабло рақами 4 500 дошти 400 рубл ҷамъата мерем далши ҳама каса хушомадед рақами 4 20 рақами 5 20 рақами 6 акаҷонима 11 рақами 7 20 рақами 1 12 рақами 2 20 рақами 3 22 сеҷон ошҷон оша рақами 4 мерем ҳама каса хушома акаи матлоҷон оша шена мерем далшена зинда боша акаҷоно ҳама каса хушомадед гул барма аз замин аҷаб гули нозанин дид ки ваза то аз бинай боз барма ба замин ободу сарбаланду хонобод боша акаҷоно ҳар ки моро ёд кард аз умр бархудор буд акаи холиқ алейкум салом хушомад ака 4 5 6 7 1 2 3 хушомад акаҷон
سوزی خوبی اکاجون سلامتی و زندگی و کار و برو همه تیجا اکاجون حاضر خالی میشه اکای مطلو 800 روبل دونا اکای شمشد 1200 روبل دونا اکای سوهایل شیرپران 1500 دونا اکای پابلو شیرپران 300 روبل دیگه دونا اکای خالد شما رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 2 شما رقمی 3 رفتیم دستگی تنگام غلطید تنگام غلطید دو رقمی 3 میریم همه کسخ شما دیم او میگه مکجانه ما دوست آن باشد که گیره دست دوست یک عروض با افسود گیره دیگری با دوست زنده و سربلند باشه مکجانه هر کی ما رو یاد کرد از عمرش بخشدار بود او میگه بین دلشی آباد باشه مکجانه لایک 1200 خطر زد اکای سوهایل 1300 شما اکای پابلو 200 روبل دیگه اش رفتیم رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 با 23 آشا رقمی 2 میگه بره دال شه رقمی 3 او میگه مکدونه ما همه بود بوری خونیم گل دا او تا کردیم کفون از سا کردیم گل بارم از زمین عجب دل نوزنین بود که آگه تو تر باید باز درمت با زمین او بود باشه مکدونه این نر تو میدونه میره دال شه رقمی 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای حکمت جان 400 روبل اکای شمشاد 2000 od اکای سوهایل 1100 روبل اکای پابلو 100 روبل میره دالشی رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 20 انا کجا 21 یا 21 دیگه بود 21 پاری ورادرو مرحمت سه نشون داره رقمی 4 میره خطوط مثلا اکا یک مطلب جون انا یا برده 400 یا برده 800 شد دو با پدر هم رقمی 2600 400 وقت خطوط رو که ساخته آبادی با کارت از 400 شد دیمبار با پدر از 800 شد بعد دیوار رقمی 2600 شد بعد بار دو با 2400 شد جنما به دالشی ولی خودش آخر گاب نیست کو آدمو بدونیم اکای برو 4 درو واردای کوز کو چی میگن 1 2 7 6 وارا 300 روبل مرحمت سویبو رقمو اکای شمشاد چی شد هیچ چیناش اکای سوهایلو 1100 روبل داره وارا میدونه که جو وارا 300 روبل بریم 7 درو اکای مثلا 100 روبل دیگه اکای برو 300 پارتن چور اختار اکای مثلا 100 روبل دیگه دونم رقم 6 اکای سوهایل 800 روبل دیگه دونم یک دو اکای شمشاد درو وارده اکای شمشاد 1700 روبل یک اکی میگه یک جنوی ما دواره 300 اکای برو یک هم اخیر تمام اکای برو 600 میپارتیم یک چور اخیر داری دالشی 1800 اوشا اکای برو جون 600 میپارتیم بریم همه کسا شما داریم این نر تو میدون دل بارم از زمین عجب گلی نوزنین دید که وزد تو از بین ها اکای شمشاد دواسته به محمود پول میپارتیم بریم همه کسا شما داریم 6 500 اوکی میگم چور پاکن است op کن است اکا دا واتساپ رس پول تپاتو اکای برو راکت میکنیم اکای گراتولوجون 100 روبل مون اکای برو دو رقم دو 600 پارتیم اکای سوهایل 650 800 مون اکای شمشو 1700 مون دا واتساپ رس پول تپاتو آباد باشین اکای برو پول اومدای
Akay buro omad akajonima. Shash se okejday. Tamam raftim. 1800 zaragira usha. Raqami 4. Bistidu. Raqami 5. Sivya. Raqami 6. Bistiya. Raqami 7. 12. Raqami 1. 20. Raqami 2. 20. Raqami 3. Xo'sh, xini. Raqami 5 o'sha, raqami 6 berib. Aka begi sumta. Aka pulib biraf 1500 بود. 5000 رقم 6 میریم. اکای بروز به رقم خالی بشه رقم بتوشینا. او میگم اکاجونوی ما اکای حکمت جون 100 دلار اکای شامشو خودت میرم او میشه که پول رفته گیر 1500 تایی رفته گیر خودت میرم او میشیم. همادا برد بولی و همادا اشتری خمونه زنده باشین. لایک هم بزنید. میشه اکاجونوی ما اکای تریکتی جز میرسه او چرخ خالی میشه او خالی میشه اکاجون همادا نوبت میرسه فقط صبر. اکای مثلا مینوسی 100 میشه اکاجون ما اکای شامشو او میشه اکاجون ما اکای سوهایلو 800 داشتی جمعی 1800 ده 1600 ده 1400 میشه اکاجون ما انا اکای پابلو او میشه رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 10 وارا 300 روبلی 7 نشون یک نشون رقمی 2 میریم وارا دروها مرحمت وارا 300 روبلا جو جنگ جوی نان وارا بدرویم اكو 5 6 درومات خوش گاب میز اکای سوهایلو 5 6 دروادی 2400 داشتی 1800 روبل دیگه اونها میریم 1800 روبل دیگه اونها میره درش 5 6 3 و 7 پاس 7 اکای برو گرفته 300 پاپیا 2 3 دوباره 300 روبل کی میگیره اکای مثلا دوازی پراسان پاس کجونی ما اکای مثلا دوازی پراسان پاس کجون 2 3 کی میگیره کجونی ما اکای برو 300 پاپی دو سه دو پاس اکای مثلا او رقمی رو 300 فوز از زنده و شکدو بیاین چخ کنید 2 3 درگان کانسپت وارا 300 روبلی وارا 300 روبلی اکای تیک تاک دو اخیر 300 وقت تا میشه میرین دالشی اکای تیک تاک دوباره اخیر 300 روبلی میگی شکدو ما خب دیگه اکای بکاسه بکشن 1500 روبلی بگیرش او میگن سراگیر همه پولش 1800 او شوا بریم رقم میده اکای تیک تاک میگی شده برای 300 روبلا اکای ترینکاتیجی کازیرنه توزی رقم میشه اخیر اکای تیک تاک داره دوباره 300 روبلا میگیره که جنی ما 1800 زدگیر او شما رفته دارشید چسبید با چسبید مداری ای اما بگویم خیلی چسبیدن اوش کل را کاکو بگیرم آدم سوز ایفیل سات کوز در که جنی ما سات کوز در مریم 2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 2 3 4 7 8 ve dalşi. Ana ki akay hikmet lojon
خیلی پاس رنگی کی دارد درآمد 5 درآمد 1800 روبلش مون اکای برو 7 درآوردی پول دومادک اکای تیک تاک پول دومادک اومد اکای برو و اکای ترینکا پول اختام اومدک اکای تیک تاک پول اختام اکای تیک تاک همینجا کجا اکاجون بازی ترینکا اکاجون ما این بازی قیمور کداگی نموشین نفت اکاجون بازی خوبی نیست اکا نفهمیدگی سوزای بریم اکای تیک تاک اومدی 1800 کاز اوشا رفتیم 3 و 4 500 اوکی اکای جواب شدین رفت رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 30 رقمی 1 12 رقمی 7 اوشا اکا باید که خوندن دیگه کجا میرین اوکا کجا ما 7 اوشا اکای برو میرین دارشی همادا بوری و همادا پیشنوی افیرات پیش که کجا ما اکای برو 1800 نکنیست اوشا اکای برو رقمی 3 و 7 خوله کدومشا میگیری پاس برسه که رقمو خولی شد میرسه رقم ما اکا رقمگی مرحمه 5 6 12 تمام اکای محمد 3 اخی داد رکت هم بکنیم 3 اکای محمد میریم بالا درو بازی پراسه مرحمد 7 1 2 4 اکای برو کدوم رقم میگیری اکای تیک 3 اوجه گرفتگان در رقم میگیری رقم اکای محمد اکای برو 7 تا گرفته 1 2 4 1 2 4 اکای برو رقمی 7 1700 میمونه میریم اکای سهیلو رقمی 5 رقمی 6 مرحمت بگیریم 4 اکای سهیلو اکای محمد گرفته بودای میریم اکای سهیلو 5 6 اکای سهیلو 5 6 1600 روبل میمونه میریم دالشی اکای محمد رقمی 4 اکای تیک تاک 3 رابطم تا 2 رابطم تا رقم 3 و 4 تا اکا 3 و 4 3 و 4 اکا اکای محمد 3 و 4 رکت میکنیم اکای تیک تاک رقمی 2 رکت میکنیم اکای تیک تاک رقمی 2 رکتا رقم 1 کی میگیره اکا جنوی ما اکای مشامشو یکی خوله بوتم در وقت پاس کردن میخوام شکا یکی خوله اکای شامشو بوتم 7 میرم رقم 1 گیر ترینکا رقم 1 اخیر رکت میکنیم ترینکا تجی رقم 1 اخیر میریم دارشی ویگ همه پر شد اکای تیک تاک 2 اخیر تمام میریم افیرار پیش میکنیم شروع افیرار پیش میکنیم دو اخیر اکای تیک تاک جون رکت میکنیم اکای ترینکا تجی رکت میکنیم اکای محمد جون رکت میکنیم بازی از سر میکنیم همه کسا شما دیم 7 زد رفتیم رقم 1 اوبا بشه کدوم ما 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 اکای گاتوجا همینجا در رقم ثبت آن اکی میرین دالشی کیپ چانسون پارتوف بنویسیم اکاجون ما چانسی پارته بنویسیم اکاجون التیموس اکای ترینکا پولو دوما ترینکا تیجی اکاجون 600 پارتوفتی رقم 1 اخته 500 روبل موند یاسون اکای محمد جون 3 و 4 اخته 800 روبل موند اکای تیک تاک 200 روبل میمونه میریم اکای برو 1700 اکای سهیل 1600 اکای محمد 800 اکای تیک تاک 200 اکای ترینکا 500 خواهی میریم اکو همه دا برید همه دا پیشروی رقم 1 رفتیم رقم 1 21 رقم 2
11 رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 12 آن اکا کجانوی ما 21 خوکی خنک رقم 1 و 21 گریتش او شاکر بگیم او میگم اکای تریکاتیجی ها خوش آمده اکاجونو یک زد میرم رقم 2 عبود و سربلند باشه اکاجونو دوست آن باشه که گیر از دستی دوست یک عروض بر خود گیر دیگر بردوست عبود و سربلند باشه اکاجونو آن اکی رفتی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 او شاباره اکای تریکا 500 دوشی 1000 کارتا دا بوزی اکای تیک تاک 100 روبل دیگر اکای محمد 600 روبل دیگر اکای سوهایل 1400 روبل دیگر اکای برو 1600 روبل دیگر برین دالشید رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 12 رقمی 7 او شما رقم 1 میریم همه کسا شما شیطانگو زنده و سربلند و خانابو باشین توی در این خانه مبارک شما ای نه تو میمکه جونی ما 7 او شما که برو میگیم شیطانگو لایک همه زنه میریم داشتیم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت اکای تیک تاک دیگر چهار داره اکا جان اکای ترینکر میمونتن 100 روبل دیگر اکای تیک تاک آقای دیگر اکای محمد 400 روبل اکای سوهایل 1200 روبل اکای برو 2100 روبل 1600 کارتا زد رفتیم رقم 1 20 رقم 2 12 رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 5 او شما رقم 6 بریم او میگه مکدونه ما همه کسا خوش اومدین گل بار ما از زمین عجب گلی نوزنین دید که از اتا و از میه بود ما بر زمین رقم 5 زد میگه مکدونه ما رقم 6 زیده و سربالا و شما کدونه همه کسا خوش اومدین دوست آن باشه که گیر دستی دوست یک عروض بر خود گیر دیگری بر دوست 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 میری دالشی اکای ترینکر رقم 6 800 روبل میمونه اکای تیک تاک پافتورا کجا نما اکای محمد 200 روبل اکای سوهایل 1200 1600 روبل میمونه اکای برو 2000 او میمونه اکای تیک تاک رقم 2 پافتورا کجا او اکای تیک تاک رقم که شنامی سال رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 والا 300 روبلی مرحمت اکای ورادرو وارا میدونه 300 روبلی چیه چسبیده سرات نو اوخی اکا چیه چند خیلی افیرش تگیر شنو ما خیلی نداره افیر ما کجا ما برام میگم چسبا میریم اینترنت هست حسین 3 و 4 والا 300 روبلی مرحمت والا 300 روبلی مرحمت اکا ما افیره پیش میکنیم افیره پیش والا 300 روبلی 1 7 2 6 5 اکای برو نمیدونه اکای برو اکای ترینکا اکای محمد خیلی رقمش دوباره اکای ترینکا اکای تیک تاک اکای سوهای اما چه افیره پیش که اکا میدونن بدون نداره پس بگو پس میدونه سکجون ما نباشه هر جا اگه دارم تو کارتر میکنم که موزه جوان نتیجه نمیکنم اکا اکای برو اکای براد نراکشای سوهای اکای ترینکا بدون سکجون ما
Dur omaday. Akay tik tak 400 رو حرکت میکنیم. dur اومد. اکو افیلات پیش میکشه پلنگو. اکو رقمو اختیار بدون نوزهاش کو. افیلات رو پیش کنه کجوری ما. اکای سودا از نمیگی اکجون. یکم dur اومدای رفتن دالشی. o zaman رقم کنه دوره گاب نیست. اکای ترینکا دوره با رقم توزیع 500 دوری میره دالشی. اکای تیک تاک حرکت میکنه. برو 7 دور واردای. اکای برو رقم 7 دور 1700 دور بودیم میریم. شش 5 سوی بوش نداره شش دکای وای میتون. بنویسم مخاطب جواب که اکای سوداس همیشه خود دکجو. شش 5 دکای سوداس بیشتر. همه دور وادا اکو افیلات پیش کنه التیموس افیلات خفاش دگه. 1800 رو دگه اوتا. اکای تیک تاک 400 رو رکتا. میریم اکای تیک تاک 400 رو رکتا میکنه میره دالشی. او بگه مکدونو همه کسا خوش آمدن. سه نشان رقم 4 میریم دالشی. 4 5 6 اکای سودا 6 5 دروا همه دا بوری و همه دا تشنوی خواهونه میریم دالشی. اکای سودا 6 5 دروا دی 1000 od نمونه. اکای برو 1700 مون. اکای تیک تاک 400 رکتا. اکای ترینکا 500 روبل مون. اکای تیک تاک رقم 2 رکتا میکنه نه 400 روبل. میریم اکاز میسه رقم خلومشم می جنگیم. اکاجونو می جنگیم. اکای تیک تاک جوشیده و رقم 2. رقم دیرا کیمه گیره کجونو دا مالای 300 روبلا. اکای ترینکا رقم دیرا بتون تا. اکای ترینکا رقم دیرا بتون کارتا بکافونیم. اکای ترینکا 200 روبل میمونه. میریم. کسی میزن آشا 1800 روبل رقم 4. ترینکا رقم 5. 22 رقم 6. 11 رقم 7. 22 رقم 1. 20 رقم 2. 11 رقم 3. 10 میرم اکادیونه ما همه دا برد بوری رقم 14 رقم و رقم 5. او شما 1800 رقم محمد شما رقم رقمگیر کیه در بودی پلاستور میرسد خوری بشن رقم تو میتون افیرا پیش کنید شه پلنگو افیرا پیش کنید 14 میرم و رقم 5 او شما اکادیونه ما اومد اکای تیک تاک شه 300 اومد در بودی پلاستور کفتن بار نداره در دیگه کسی دوم رفت دوباره یا سوا اکادیونه ترش در کلمه که دید نمیمد میره 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 میره اکای تیک تاک 100 مینوت بودی او اکای ترینکا توی 100 روبل نمونه اکای تیک تاک 100 مینوت بودی 100 روبل دیگه دونکا اکای محمد 200 داشتی 1800 روبل نمونه اکای سهیل 800 روبل نمونه اکای برو 1600 روبل جمعه میرن دالش اکای تیک تاک 100 روبل دورکا رقم 5 کارتا دا بوزی 20 رقم 6 شیرش در رقم ما رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 تمام اکا رقم 4 ترینکا 4 آشو چاوکا اکای با حضور خود پل پارسگی مده اکای با حضور خود اما پل پارسگی 4 داد میره ما رقم 5 شما در رقم ما این نرکم می او بگیم دل بر ما از زمین عجب گلی نوزنی دید که وزن تا ترمای باز درمان بر زمین 7 گلی تا اکا 5 6 7 1 2 3 4 5 6 اوخه اکای سوداجو ما در بالا کارت دو رقم مونده ها چقدر گل میکشون گل یا پیش کشیدن میگه اکادیمی من اکای ترینکا
اومشه اکای تیک تاک اوه برا 1500 تمام اکاجون ما از خورش رقم اکاجون ما اکای محمد انا 1800 داشت 2200 اکای سوداد 600 اکای برو 1500 تمام اکای با حدود از خورش رقم اکاجون رقم 5 20 رقم 6 21 رقم 7 خوکی خنل رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 خوکی خنل 20 بود رقم 1 زد اوش اکای تیک تاک رقم 2 پافتور اکا اکای تیک تاک رقم 2 پافتور رقم 1 زد میریم رقم 2 قبول برا تمام اکاجون روز خورش رقم خدا اکای بودم رقم 1 زد رقم 2 میریم اکای تیک تاک رقم 2 پافتور اکاجون نباشه اکای با حضور شده میریم دارشی او میگه اکاجون اوبو گوشن شیردا گل برام از زمین عجب گلی دو زمین 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میره دالشی اکای برو 1500 بود 1400 اکای سودا شیپانجون 400 روبل دیگه دونا اکای محمد شیپان 2000 دیگه دونا اکای تیک تاک نستای اکای ترینکا رقم 1 500 روبل دیگه کارت دابوزی اکای با حضور رقم درا بتمود اکای با حضور رقم درا بتمود اکای با حضور اول اکاو چه اکای شامشو کنم اکای با حضور چی میگه ها اکای با حضور رقم در اخیر 1400 اکای شامشو خولی شاید گفت نوبت خود میرن دالش تا اکای با حضور رقم در اخیر 1400 داری رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 وارا 300 روبلی رقم 2 نشون داد رقم 3 میریم وارا درو مرحمت وارا برای 300 روبلا کو اکاجونو ما داره 300 روبلا می جنگیم اکاجونو ما 4 درomad ehol soymuş kuna duro o ko akay şamşol hamı xoliş axir o akay şamşol jon ko odamo duro dura se o ço akay muhammad soymuş duro vada akay muhammad 1400 ruble ona ve dalşi rakam 165 shash toqa duromada akay 100 ruble ona aka yak duromad akay trinka 200 ruble ona akay şamşol rakam 5 bitimud akay şamşol rakam 5 bitimud 5 اوج گیریتان اکای شوروخ 5 اخیر رکت میکنیم اکای شوروخ 5 اخیر رکت میکنیم 1800 روز اگر اوشا هم اکاسا خشار رکت جنما اوج گیریتان شا اکای شوروخ جو رکت میکنیم شینا اکای شمشور جون یا اکاجو اوج گیریتان شا بریم 3 4 5 6 اکای شوروخ 300 سراز رکت میکنیم میکنیم شاکا اوب شاکای شوروخ 500 پارتو ای 400 پارتو جون 100 نیز دیکو بریم با دهنی پدری تو اینترنت من بگم بپرتون اکجونو بپرتون شیرینم افیر هویا اکجونو ما اکو همه افیر کو کسا سوزا افیر سوزا کسو هایلو
سوزه اکای شوروجو به پارتی میریم صبح شب همین چسب بگن چسب لکجونا التماس دا میرین دالشی زراگیر اوشا 1800 بولا همه دا برد بوری و همه دا پیشروی اکای چسب دا بگن چسبی اکای شوروخ همینجا اکای شوروخ اکای شوروخ تمام اکای شوروخ همینجا اکای 5 و رفتیم ها باشم رقمی 3 21 رقمی 4 20 رقم 5 اکای شوروخ 20 رقمی 6 22 کی پارتای رقمی 7 31 اکای برو اوشا رقمی 1 20 رقمی 2 12 رقمی 7 اوشا رقمی 1 میریم برای 2 7 کردم 7 زد میریم دالش رقمی 1 همه کسا شدیم اومد اکای شاوشد اومد 1 7 زد میریم دالش رقمی 1 اکای شوروجون چورتا به پاپرشوی نه میریم همه اکای سوهای هر رقم پافرا کردیم 7 زد میریم رقمی اکای شاوشد 600 مگر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکای ترینکا تیجی 100 رونا اکای بهادور 1300 رونا اکای محمد 1200 رونا اکای سوهای شیپا 1300 میشه اکای برو 1400 3000 او رونا به رقم 12 3100 رونا افتادید بریم دالشین مینوس 100 چیزا 100 داشتیم مینوس 100 چیزا رقم 12 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 12 رقم 7 20 اکا بو رقم 1 اوشا رقم 2 بریم اکای سوال 6 5 پافتورا کجا ما اکای سوال 6 5 پافتور همه کسا شما در کجا کی پول پافتور اکای سوال 6 5 پافتورا کا یک زد میریم رقم 2 همه کسا شما پلنگو گل بارما از زمین عجب گلی نازنین نه دا اکای شروع روی کم شما مگه شما پرابلم نیست میریم اکای شروع رقم خودش رقم تو موضوع کی شینا میریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم دالشی گرم بزن کجا خوب تمام رفتیم اکای شروع اشش 5 رقم بگی اکای شمشیر ما رقم گیره بازی میکنی اکای سوهاجان شما دی اکای برو 3000 میمونا اکای سوهاج شما دی بریم اکای محمد 1000 روبل میمونا اکای بهادر جان 1200 میمونا اکای ترینکا 600 روبل میمونا یا رقمی اکای پیش اخیر دادم اکای شروع جون پیش اخیر دادم یا رقم شو بگی رقم دو خبتم بو اکای پول پاپیا اکای شام شد کدام شما میگه اکای شام شد اکای شام شد 5 6 رقم بگیر اکای 6 اخیر 5 در واقع اکای شام شد رقم 600 پارچگی 500 نونا او اکای شروع رقم 5 بتون باز میکنی اکای شروع 5 خط باز میکنی اکای جون اکای شروع 5 اخیر رکت میکنی اکای شروع رقم 5 اکای جون رکت میکنی میریم دالشی رقم 2
20 минус 100 академи рафтем. Рақами 3 20 акай шамшо 6 рақами 500 рақами 4 22 рақами 5 20 рақами 6 11 рақами 7 20 рақами 1 22 вара дуро сесади рафтем. Эфира пеш мекунем шейпаланго эфира пеш мекунем 4 рақами 5 мерем. вара дуро марҳамат вара 300 рубли. акай бро 7 дуро варда 2700 рублиш мемона. рақами 2 3 6 5 вара дуроҳо марҳамат 300 рубли. акай муҳаммад дуромадай акай боҳудур дуромадай акай боҳудурҷон 900 мемона. акай муҳаммад шепаланҷон 700 мемона. рақами 6 акай шамшод акаҷони ма ана 200 рубл мемона. рақами 5 медуро акай шорух рақами 5 4 нишон дода рақами 5 менемон. акай шорух медуро акай шорух шаш давараи дуроварагим шакашам шуд. چهار نشان داد اکای 5 بریم 5 اکای یکم کی نیست اگه اکای برو اگر اکای شاروخ 5 نمیگه اکای شاروخ اکای رستم جان خوش اومد اکای شاروخ 5 خودش درو آورد صاحبش 5 خودش درو آورد تمام اکای شاروخ جان خودش 600 و 150 تا انا 700 بریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 یا bez akay Rustam جان akay شاروخ جان 300 روبل اونا akay شاروخ 300 akay بهادور 900 دوری akay محمد 700 دوری کدوم اومد akay برو 2700 akay شمشاد 200 7 خدی 500 روبلی کی میره akay ما 7 خدی 500 روبلی هفت خطی 500 اکاجون نباشم میکفون کسی میدونه او شام 1800 التماس افراتون پیش کن شیرینا میریم رقم 5 22 رقم 6 21 رقم 7 20 رقم 1 31 رقم 2 20 رقم 3 31 رقم 4 20 برای 900 روبلی رقم 1 رقم 3 برای 900 مرحمت اکاجون رقم 2 میریم کوش پلنگا و 900 روبلا کیا 7 اکای برو 2700 و 1800 اوناکا رفتیم 7 درومد کو 6 5 2 4 6 5 2 4 900 همه کارت‌ها پر شد 5400 میشه اگر همه پر شود 7 درومد کدامی که پس التماس پاس میرسین 5 پاس 6 4 2 جواب میتین رقم 2 دوباره پاس کدای شش کی اکای شمشاد پاس اکا پاس 4 پاس اکای برو خودتو خمدروی اکای برو خودتو خمدروی سه کسا بکش تمام میریم سه کسا میکشیم یک نشان دار رقم 3 میریم او میگیم اکاجونو همه بور بولی 2300 بود گل برام از زمین عجب گلی نازنین دید که وزرتا وزمین باز دامد باز زمین لایک همه زنیم شیر پلنگو لایک همه زنیم میریم زلشی او میگیم اکاجونو هر کی ما رو یاد کرد از آموز برخدار بود تا توانه دوستا رو گونه کنیم آباد باشین اکاجونو ما چشمات چی بالا زده
خشومدن اکادوما ایو مگه میره دلشی آن اکادوما که باشین رفتیم 3 5 7 1 3 اکاد مهسد پارتم اکای رستم 1 2 3 4 5 6 7 8 9 اکای رستم مهسد پارتم ویک 3200 اکای رستم راکت شینا ویک 3200 اکای رستم جو راکت میکنه میره دلشی فیلا پیش کو اکای رستم اکای خوری شد پنج برات وارای اوخ اکای رستم داوای وارا میخلم میکنم اوخ شینا خوریش هم کدوم رقم خوریا داورا اکای رستم میگه رقم 5 900 روبلا او اکای فیش کافای چیه که بوز کنه گوی کای فیش رفتیم اصلا میشون رکجونای ما بخشی رقمی سه میکشم همین اونجا جون کلاگرم فیروت رو پیش که نوفا اونا شما بارا او اکای رستم همینه که باشه جون کلاگرم همین هینی بعد رقم نجات کرد هم خوریش هم میگن کدوم رقم خوله کردن ما اون توز گید کارتا جدی کدو دارم کی میدونه داست چی کنه ما بریم 3 7 1 3 7 1 3 7 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 حالا کجونه ما کسی میزنه اوش جون شوا 2300 رفتیم رقمی 3 20 رقمی 7 20 رقمی 1 یک اوشو یکی بود میریم یک اوشو چواکه رقمی دو میریم او میگیم همه دا برد بوری و همه دا پیشتاوی خواهونه زینده و سربلند باشین یکی بود یک من بعد اکای ترینکن یک تو خودر بگم میریم دلشی زینده و سربلند باشین او میگیم میریم هر کی ما رو یاد کرد از اون زنخدار بود یک اوشانگه 2300 رو بودفتیم رقمی 2 3 4 5 6 7 دوستا چی جوش در اکای ترینکن جون اکای شروف جون در موزی پلاسا همه جوش دار اکای شروف 200 رو نمونه اکای ترینکن رقم 1 600 داشتی جمعی 2900 2800 اونا اکای بهادور 800 رو نمونه اکای محمد 500 رو نمونه اکای رقم 6 اکای شمشود 100 رو نمونه اکای برو 1700 رو نمونه میرن دلشی رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 23 یک اوش چواکه جون یک زب میریم رقمی 2 همه کسا خشم آدم دل دا اول کار کردیم کفان سار کردیم زینده و سربلند باشین او میگیم بچه های یوش بس کنیتون همه کسا خشم آدم گل بار من از زمین عجب گلی نوزنین دید که عجب ها از این باز نمید بر زمین رقم 1 رقمی 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 همه کسا خشم اکای شروع جون سال مو اکای ترینکا 2800 3300 رو گرم اکای بودو شپانجو 700 رو گرم اکای محمد 300 رو گرم اکای شمشد او دیگه مو اکای برو 1600 رو گرم اکا همه کسا خشم رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 32 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 4 اوشا اکای برو پاختور اکای رقمی 6 اکای شمشد پاختور اکای ما 4 اوشا رقمی 5 میریم رقمی 6 اکای جون پاختوری اوشا اکای محمد جون پاختور تام اکای جون رکت میکنیم
همه کسا خوشم آدم ای نرکن بینور گل برام از زمین عجب گل نازنین دید که از تو از میلد باز دارم بر زمین رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم اکای شروع جون او میشیم اکای ترینکا 3200 اکای با حضور شیپران 600 اکای محمد شیپران 34700 اکای برو شیپران 1600 1500 اکای شمشد 500 پارتوفتا 600 پارت 500 روبل دیگه شما میریم همه کسا شما دارید رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 رقم 2 23 رقم 3 22 رقم 4 20 انا که جنوب ما برد رقمی 2 و 23 گرفتش 2 کی بود؟ اکایی آمد اکای خوزان اکای شمشون اکای با دو جو رقم 2 خریده او شمگه من داشت رقم 3 او بگه میریم همه کسا خون رقم دید ها اکای شروع همه رقم رو ترکت کتام بگه کدیم ما رقم 2 زن میریم رقم 3 همه کسا شما الان شیپرانگو گلا دا او ترکده کفان از سا کدیم شما الان اکا جنوی ما او بگیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای شروع 100 نپرتویم اکای ترینکا 3100 نمونا اکای با حضور شیپران 600 1100 میلیون کارت بودی اکای محمد 700 شیپران 500 نمونا اکای شمشون 400 اکای برو 1400 روبل نه دالشی رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 اکا جنوی ما 10 رقمی 6 31 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 خوکی خنوگ رقمی 6 او شما رقمی 7 میریم اکای شانا شوروجون راکت هم بکنه شیفم کارت هم آبید دارست چکتی سای اکای شوروجون راکت هم بکنه برو بیچ تمام اکا 6 زد میریم رقمی 7 هم اکا شما دارم گلا دا او تا کنه کفان شد سا کنه ای او میگیم هر کی ما رو یا که از اون برخدار بود لایک کامنت میرین دالشی بولش میشه 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 ای بلا گلیا فراموش کردم کو بخش اکای بروجون توش در چی برخدار اکای برو د گلش 1300 اکای شمشو شیپران 400 900 اکای محمدجو ایدو گل میکنه 300 اکای با حضور 1000 او نمونه اکای ترینکا شیپران 3000 او نمونه اکای شروع همجایی جواب بده اکای شروع رقم 5 رقم 5 همجا حرکت هم که شینا اکای شروع جون 300 پارتوفتی 100 روبل دیگر نوناکا میرین دارش دیون خود داخل سای رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 33 6 حق او شک چوا 7 گلی و 3 و 4 گلی جواب نیست میرین دالش او بود روشن اکادونو هم کسا شما اکای شمشه او شاکا او میگه میرین گلا با او تا کده کفان از سا کده او بود سربلند خانوابا روشن تو در این شما مبارک شوا اما که میرین دالشی رقمی 7 1 2 7 گلی های 3 4 گلی اکای شوروجون او اکای ترینکا 3100 داشتی تو 3000 داشتی 2900 اونا اکای با حضور شیرپرنگ اناخته اونم 100 روبل دیگر اکای محمد شیرپرنگ 100 تو 100 روبل دیگر اکای شانشو 1400 روبل دیگر اکای برو شیرپرنگ 1200 روبل دیگر نه درش انا ای 12 رقمی 1 11 رقمی 2 داستان از سر بخدار بکوشا 10 رقمی 3 11 رقمی 4 خوکی خنگ رقمی 5
20 рақами 6 боша акаи ма 10 ана акаҷонои ма ки бошен чанд зад ба худо 20 зад 20 12 парид 11 парид и парид рақами 5 оша рақами 6 менем ау мегем рақами 5 ошаки ҷон шавад дулада о таратарен кафон сар кардем зинда бошен акаҷонои ма ая 20 рақами 5 оша ака нешида ама акаи шоруҷон бо мегӯянд ки ба 20 зада намешаванд каси гуфташ супер кардам мерем хушомад акаҷонои ма обод бошен шерпаранҷо зиндаву сарбаланду хонобод бошен ана акаи шорух шерпаранҷо хта 500 рубл акаи тиринка 10800 рубл акаи боҳодурҷон шерпаранҷ 800 рубл акаи муҳаммад шерпаранҷ минуси 100 рубл акаи шамшод шерпаранҷ 1300 рубл акаи бuro 1100 рубл мерем далши рақами 6 мо 21 рақами 7 мо акаҷонои ма 10 рақами 1 боша акаҷонои ма 31 рақами 2 боша акаҷонои ма 12 рақами 3 22 рақами 4 10 рақами 5 20 рақами 1 оша рақами драфтинг 3 و 4 акаи муҳаммаҷон пафтор ака рақами 3 و 4 акаи муҳаммаҷон пафтори шеда минуси 100 ака рақами 5 20 акаи муҳаммаҷон рақами 5 пеш гуфтагиту 20 буд акаҷони ма мерем далши акаи муҳаммад 3 و 4 пафтор акаҷон ӯ гуфтагиту 20 зарад ака акаи муҳаммаҷон ой туғи акаҷон хушомад акаҷон ҳазор ҳама омади бозӣ кардӣ дар барномади зинда бошед ака 3 و 4 холия марҳамат акаи рақамгир 3 و 4 мо холия медонем рақам мегирем акаи буро ҳазори од мемона акаи шамшод 1300 дошти чира бигирем охо ака акаи шамшод 1300 дошти 1200 мемонад акаи муҳаммад сера тамом акаи муҳаммад хушомад акаҷони ма акаи боҳодур 800 дошти 700 рубл мемонад акаи тиринка 2700 рубл мемонад акаи то бахшиш 3000 то 300 рубл картад зад акаи боҳодур 4 гир гуфтад 4 و 2 акаи боҳодур 600 мемонад акаи шорух 5 3 300 рубл мемонад рафтем рақами 1 2 20 рақами 3 20 рақами 4 10 рақами 5 20 рақами 6 12 рақами 7 10 рақами 1 бо 20 20 20 20 парид 20 парид мон вара 200 рубли рақами 3 мерем зинда бош акаи муҳаммаҷон шер нар хушомад акаҷон нар бино мерем 7 дуромад зинда бош акаҷон акаи буро 7 дуро варда 800 рубл дига шуна рақами 6 و 4 марҳамат 200 рубли акаи шамшод меодумоната ҳазори ой дигар 4 рақам тадавара медонед акаи баҳодур рақами 4 давара 200 рубла медонед шеда мерем ау мегем акаҷоно ҳамада бур бори 4 ки мегирад давара 200 рубла гап мез агар нагирад ахир метам акаи буро 4 ака соҳибуш мегира акаи муҳаммаҷон акаи баҳодурҷон 4 даводи парасои акаи давара мегириш ака рафтем 3 4 нагирад акаи буро метемша теш акаи буро 4 ахир 600 рубл дига 1000 вигирш мерем далши рақами 3 11 рақами 4 акаи буро хутӣ 20 буда рақами 5 11 рақами 6 20 рақами 7 22 рақами 1 21 рақами 2 20 рақами 7 акаи буро ошу чавака 1000 оо ау мегем мерем 2 و 3 дар бозии парасо акаи боҳодур ахтар
برین دالشی همه کسا خشانه برین لایک رو بزنید شوی پلنگو برین دالشی بولشی میشه همه کسا خشانه گل بارم از زمین عجب گلی نازنین دید که وضعیت تو از بینه باز درآمد بر زمین الان اکه میریم اکادمی ما آباد باشین بله اکه 3 اختر 3 و 5 اختر 1 2 3 5 6 7 4 اکه با حضور های الان اکه شروع 100 روبل نمونه 5 3 اختر 100 نمونه اکه ترینکا 3200 روبل نمونه اکه با حضور 400 روبل نمونه 42 اکه موانا شمشاد 900 روبل نمونه اکه برو 1500 روبل نمونه رفتیم رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 خاکی خمل رقم 3 آشا رقم 4 رقم 11 بود او میگه مکجنو هر کیما رو یاد کرد از عمرش برخدار بود تا تمونه دوستان رو گونه کرد او میگه مکجنو زنده باشین همه کسا خشاده هر کیما رو یاد کرد از عمرش برخدار بود او میگه من در شریدم آباد باشه مکجنوی ما رقم 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا کیمری دارچی اکای شروع شه پلنجم میمونتا 5 3 100 روبل داشتی 500 روبل دیگر اکای ترینکا 3100 اکای بهدور 200 اکای شمشاد 800 اکای برو 1400 به دالشی او رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 10 ورادروها مرحمت برام مدره 300 روبلی رقم 4 رقم 5 میده برای 300 روبلا کو کی میدونه برای 300 روبلا اکبرو 1400 باشه 1100 ماشینا 1 2 3 6 مرحمت صاحب رقمو صاحبو رقمو برای 300 روبل 1 2 3 6 صاحبوش اکای شمشاد 6 درواده میمونه 500 روبل دیگه میره دالش 1 2 3 کدوم کی پاس میرسیم اکای ترینکا یک تمگی اکای ترینکا یک اکای ترینکا درواده 2800 روبل دیگه مکا بریم 3 اکای شروع درواده 200 روبل دیگه مکا رقم 2 را صاحب بشوده میگی رقم 2 4 نشون داره 5 میلیمون رقم 2 صاحب بشوده رقم 2 پاس رقم 2 را کی میگه رقم با اکای برو 2 اخیر 1100 داشتی 800 روبل دیگه مکا اکای ترینکا یک درو وارد اکای یک اخیر 2800 اکای ترینکا خدوری بریم زلگه او شاکدونه ما 1800 بود همه در بور بوری و همه در پیشتری خواهیم او میگیم گل برمت از زمین عجب گلی نازنین دید که وضع تو از بین باز نمید بر زمین آباد باشیم من اکادمی ما میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 دواره گلی نمیشه اکای شروع یا رقم دوباره 200 مو اکای ترینکا کدو 2800 مو اکای برو 2 رقم 800 مو اکای شمشاد 500 مو درگیر او شاه 1800 رفتیم رقم 5 22 رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 رقم 2 12 رقم 3 11 رقم 4 خاکی خنده رقم 5 اکن شروع او شاکا برین دارش همه کسا خشانه شی پرانگو زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارشن 5000 میرم رقم 6
گلی تریزه حرکت همون رو خوش میشه آباد باشه اکادمی ما لایک همه زمین دارشی 6 گلی تمام اکا میریم اینا 6 گلی باشه که 6 گلی او شما اکای شروع شیپارا نوتا 1800 روبل اکای ترینکت 2700 روبل اکای با حضور شیپارا او اکای شمشو 400 اکای شمشو 400 اکای برو 700 روبل گل اکا خاکی خنک 21 رقم 6 رقم 7 21 با چه اکای شروع جان رقم 1 31 رقم 2 20 رقم 3 10 رقم 4 12 رقم 5 21 یک اوشا رقم 2 بریم اکای با حضور پاستور اکای با حضور جان رقم 1 اوشا اکای ما را بگیم اکای با حضور جان پاستور شیرنا او میگیم شیر پلنگو دوست آن مرتشدی را دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست زنده و سربلند باشیم اکای با حضور پاستوری اکا با گلی میرید دالشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 میریم اکای برو شیپارا 600 روبل اونا اکای شمشو 300 روبل اونا اکای ترینکا 2700 3200 روبل اونا اکای شروع 1600 روبل اونا 1600 رقم 2 4 پافتو دا بوزی پلاستوی اکای با حضور جواب متنشینا نباشه 2 4 رقم 2 4 خوله که میگیره اکاجونا 2 4 خوله رقم گیرو هست مرحمت تمام اکای با حضور جان خوش آمد اکاجون اکای ساعت مراد 4 اکای آدمو بین میدان اکای ساعت مراد 4 اخیده اکای سوراب دورا بوتم تا اکای سوراب دورا بوتم چرنا خوش آمد اکاجون ما اکای ساعت مراد 4 اخیده اکتا میکشینا آدمو بین نمیتیم اکای برو رقم 7 600 رقم بگم مایلو خوشبان اکا میریم اکای سوراب رقم 2 اکاجون اکتا میکشینا میریم اکای ترینکت رقم 6 ما توزانویز کردیم بونا گن که ما دوی مورای سو کردیم اکای ترینکت رقم 1 ترینکت جی رقم 1 انا 3200 رقم جوری ما من دالشی اکای شروع رقمی 5 رقم 3 1600 رو شدار من دالشی یا کبوگو بوتا بوتا مخاکا 7 1 2 3 خشید 1 2 اکای برو هفته نیستم اکشم شنو اکایش هم شد رقم 6 300 حال میبیم اکا اکای ساعت مرو رقم 4 میگیره اکا جانی ما اما اکای سوراب جون پول دوم اکا جانی ما 400 روبل گونا اکای ساعت مرو جون رقم 4 میگیره بو تمبرا باشینا اکای ساعت مرو هو اکای رکت هم میکشینا اکای ساعت مرو رکت هم میکنیم اکای ساعت مرو جون رکت هم اوخه اکای یک نگه من چخه او پول میگم اوخه اکای ساعت مرو جون بگوش بنویس اکای رقم 1 ترینکا دا اکای ساعت مرو بگیرم اخیر پول و نه بگم از چخه اکای او پول میگم اکا جون یک کنگیر تمام رفتم یک خاموشک رفتیم رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4
22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 برای 300 روبلی 4 نشان داره رقم 5 بریم برای 300 روبلی میریم گیری توش هم یک کنشک میریم صاحبا رقم و مرحمت برای 300 روبلی رفتیم دو درم اکای سوراب جان 100 روبلی دیگر دونه شینا ها اکا اونا گاچ چه میز اکای 100 روبلی جان او بگم میروز کنم اکا دو درم اکای سوراب 100 روبلی دونه شینا میرین دالش بو چند درم 6 درم اکای شمشو او اوش دما کجانی ما میریم اکای برو 7 درم 300 روبل دیگر ما کجانی ما یک سه درم اکای شروع 1300 روبل دیگر ما ترینکا درم ترینکا درم 2900 روبل دیگر اکا میره دالش بس من روش میگم شما اکای باو اکا بگم گرفتم میگم من تا درم اکا میره دالشی اما خسخ شما 4 نشون داد رقم 5 رفتیم او میگه مکدونو 1800 روبل کس هزار اوش جان شما گل بار ما از زمین عجب گل نوزمین دید که از تو از زمین باز آمد از زمین 1800 روبل اوش شما همه کسخ شما نکدونی ما آباد باشین شیر پلنگو آباد باشین آنا که میریم اکر ما 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 رقمی 5 میشون 5 ترینکا رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 31 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 6 خورش مرحمت اکای سوال مرا 4 تا کجون رقمی 6 کی میگه کجون ما مرحمت شیر پلنگو رقمی 6 خولیا آدمو برین ای میدون گوشه مرحمت میکنیم 6 4 اکای سوال مرا 6 4 خوشه رکیتا اوشا اکای سوال مرا کتا میکنیم بریم همه کسا خشان شیر پلنگو دوست آن باشه که گیر از دست دوست یک عروس برخود گیره دیگری بردوست میرین دالشی بولشی میشی او میگه میریم رقمی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 اوشو اکای جون اکای برو 200 روبل اونا اکای سوراب جون od میمونا اکای تیک تاک 10000 اکای تیک تاک 10800 روبل اونا اکای شروع 1300 داشتی 2900 روبل اونا و دالشی اکای سواد مرود رقمی 6 4 کتا شما اکای شروع جون ای شورا جون ای که شمشو جون افتویز هزار عمل کنید بوزی کاکا جون اکای سواد مرود 6 4 کتا میکنیم ای اکای سواد مرود جون همو آدم میگه ما چه همو میگه همون گفت من یک کام بگی اوکی اکا بو گوش ابونه کامنتر تو خونده تا که جواب نمیده چخالی من مجبور بگیرم اوکی اکا اکای ترینکم جواب هم اکای بوته هوا نه بوته چون اکا جون بوزی که شیدا میرم اکا جون جوابو میگه میرم درشی گریم بیت میکنیم میریم آن اکای ترینکا احتمالا 2200 روبل
акаи суҳадро 400 рубл. рафтем далши. Рақами 6 21, рақами 7 20, рақами 1 20, рақами 2 11, рақами 3 тринка, рақами 4 10, рақами 5 23, рақами 3 ошава, рақами 4 мерем. ау мегем акаҷоно ҳама каса хушомадам. дил барма аз замин аҷаб гули нозанин дид ки вазато вазна боз барма бар замин. акаҷоно лайкро мезанем мерем далши. ау мегем ако гулат гао сар кадем тафон тафон сар кадем. зиндаву сарбаланд бошем. ҳама каса хушомадам. рақами 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 мерем далши. акаи суҳадмуро 200 акаҷон. акаи шорух 2900 3300 ака. акаи тиктак 2000 тринка 2100. акаи суҳробҷон рақами 2 70 ака. акаи бро акаи раман эм алейкум салом. акаи бро 100 рубл. акаи суҳроб рақами 2 70 акаҷон. рақами 2 акаи суҳроб набошад рақама пас мекунем. ако дира ки мегира марҳамат акои рақамгир. акои рақамгир ҳаста рақами 2 мон холияй. неста ҳеҷ кас рафтем. рақами 4 10, рақами 5 21. акаи бро 2 айхед ошдем. рафтем. рақами 6 12, рақами 7 11, рақами 1 10, рақами 2 21, рақами 3 11. мерем далши 21 22 ака рақам додам рафт. бара медонед 300 рубли. акаи броҷон 1 соат фарқ набуди. рақам додам рафт. рақами 5 нишон рақами 6 мерем. парт акаҷози ай комеги бо рақам ҳаметон абран акаи бро. акаи суҳро. мерем бара 300 рубли. бара 300 рубли. рақами 1 7 6 3 4 ҷавоб метем. 7 дурам акаи бро ракета мекунем. акаи бро 300 не парт. акаи броҷон ай кондира дар он соҳиб шуд пулшон набуд. берем далши. тамом акаи суҳро бозак метам. рафтем вара дуро марҳамат 1 3 6 4 тринка 1 шадро вардай. акаи тринка 1800 рубл дига дона. рақами 6 3 4 се акаи шорух дуро вардай. 3000 мон. 6 4 ҳеҷ ка намегира 6 4. акаи суҳро я рақамша намегида вара будурой. акаи тринка 6 8 хел дорум 1500 рубл мона. 6 дрома. рақами 4 акаи суҳро гуфтам бигӣ тамом. 4 дахел будуру 300 рубл мона. мере 5 нишон дора рақами 6 рафте 1800 рубл ош ҷон шака сезана. дила даво паскади. ой комент то охир акаи суҳро хафаёт набуди охир каҷони ма. я хива хамихали фейл додам бруме академа гуфту рафтади неси. дидем бо маза. ҳозир ай ко 4 метода ай ко бо муш рақам метом бузукем. бозӣ ки бошака. 1800 рубл ош шазагам 4 давара ахил. охир акаи суҳро ту буган сида пафтона меистим охир. и хафаёт набуди охир каҷони ма. оля ай комбиги бишавхи 4 додаги та 300 рубл дори. акаи бро парта мекафонем ша. акаи бро куҷо шуда акаи бро. акаи самавар оз рақами холӣ несада ки мешава ака. ино замя рақам ку пулс намя. акаи бро куҷо шуда акаҷон рақами 7. акаи самавар 4 дора акаҷон сози хуби.
акай бурӯи пулош омада рафтем. Рақами 6 21 рақами 7 20 рақами 1 21 рақами 2 20 рақами 3 21 рақами 4 12 рақами 5 21 21 21 21 21 ипарид вара мудирем 400 рубли акаҷони ман 21 21 21 вара 400 рубли соҳибои рақама рафтем вара дуро 400 рубли акаи суроб 4 дуро ардай акаи суроб 100 партем рақами 7 да акаи буро агон шамеда рака пас акаи буро да бозии прасои пафтори 7 да кима гада 400 рубла ако 7 да вара 400 рубла марҳамат 7 да вара 400 рубла هفتاد دواره 400 روبلا یک شش نشان هفت میرم هفت قولی یک میرم اکاجونه من هفتاد دواره 400 روبلا هیچ کنیسه میرم میرم دالشی یک سه چهار پنج شش 2000 بیگ زدگی آش رفتی یک دو سه چهار پنج شش акаи суҳроб ҳамҷа акаи суҳроб ака суҳроб ҳамҷа акаҷон акаи рафтем як даҳ рақами се 12 рақами 4 11 рақами 5 21 рақами 6 10 5 ба 21 ду та оши чавакаи шорух мере далши ва танга куҷоши худ ёта хуб танга гак айнаш акаи суроб пафтора акаҷони ма рақами ду хола ки мегира як холи ҳафтагӣ назар пас ҳафта як комеда душа пас мекунем акаи суроб пафтора акаҷони ма ако ҳафт рақами ду ки мегира акаи рақамги марҳамат акаи сарвар рақами да айхили ракета мекунем акаи буро рақами ҳафт айхтай рақами чор акаи суробҷон пафтор ми акаҷони ма акаи сарвар ракета мерем ҳамада бур бори хоҳонем панҷ зарфа рақами 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 хоки хирид дурака ош мере далши эҳе акаи ҳакимовҷон салом алейкум хушомад акаҷон сози хуб акаҷони ма акаи суроб пафтора акаҷон акаи тиктак акаи 1500 акаи таҷикчи буд эхи тринка 1400 мона рақами 53 3000 дошт ака 4800 рубл мемона акаи суадмол од мемона эҳе акаи ҳакимов мо ҳамигем акаҷон худут камла мошида шернар акаи сарвар ошидем акаи суроб пафтора хуба мекиям хубиам ҷуда чикем мерем акаи ҳакимовҷон куҷо шуди камламо шуди ки бахудо ака сози хуб акаҷон 6 20 рақами 7 10 рақами 1 тринка рақами 2 20 рақами 3 21 рақами 4 21 рақами 5 хоки хинуд як ошава акаи соатмурод пафтори акаи суҳроб пафтори ана акаи суҳроб ҳамҷаи акаи соатмурод пафтори
Akay Sarvar Paftor Akajon Shoma Akajon Akay Hakimujon Chehol Akajon ma Merem Akay Soadmuro Akay Sarvar Akay Okey Rakamo Khole 7 Khole marhamat 7 Khole yak zad O aduz Akay Hakimujon dam girtem ma uzgo sara odom kadem ini adimi korbor diga Akajon ma girtem O ne duruz Se çor da bunu da bu da dina işte görmek için akay soğanı rakete mekeşeda. Du haf khola kime gira akacınıma. Rakami du haf khola ma ama akay soğanı raketa. Akay brojon khuşoma da akacınıma. Akay suro khuşoma akacınıma. Merin. Akay ana 2000 akay tiktak et trinka. Akay 5 akay shoruh 4600 ona. Akay soğanı raketa. Akay soğanı 800 parça 400 rubl şuma. 2.7 da boşa marhama nakoyma. Hama kasa xshode. Rakami 2 21 rakami 3 21 rakami 4 xshoma nakadunuma. 10 rakami 5 10 rakami 6 20 rakami 7 22 rakami 1 10 Akay hakimujon yami Ha farkı o şu çavaka. Meri dalşi. Dura kime girer kacunuyma? Au megem akor akami dura kime girer akami dur. Au megem şeytalango. Ha farkı hakim biter akami dura kime girer kacunuyma? Au megem şeytalango. Dus 10 boşa girer dasti dus. Yak aruz bakıl girer digeri bardu sahte. Yak dı se çor pan şaşa. Yak dı se çor şaşa. Yak dı se çor pan şaşa. Merin. Akay hakimu. Rakami 7 sametun akay raketa mekişena. Akay tikta trinka 1700 rubl nemaka. Eto 1800. Akay 5 4400 akay çoru. Akay soadmuro 200 çor raketa. Tamam. Akay hakimujo 7 sametun raketa mekine. Rakami 2 rakime gir akajonuma. Akay çoru buna pul teleparton. Tamam. Trinka 1700 rubl اونا. Akay hakimujo raket akadam megir raftim. Rakami 1 21 rakami 2 30 rakami 3 20 rakami 4 20 rakami 5 22 rakami 6 10 rakami 7 Xoki xnır. Rakami 2 oşava rakami 3 merim. Akay hakimujon tikdi brad o akajonima. E dar rakam sakha dil zad merim rakami 3. Hama kasa xshone. Dil barma az zamin ajab guli nozamin. Did ki bazatno azmina goz barma bazamin. Oşava rakami dramdi. Xshova akajonima. Hama kasa. Dil zad merim rakami 3 akajonima. Dafter se çor pan şan yazdı. Se çor akay hakimu kujo şakajonima. Anakı akomerin. Akay soadmo olmuşan akay şoruh. 200 rubl çor hazır teleparton akay trinka 2100 rubl demuna. Akay hakimu jon şey palanjon 500 pavi 300 rubl gelma. Çok iyi. Yüz dakikayı. Aha da tıfır bir tafı düşmemeyi. Weź şaşırırsa ha? Ya kere diyelim. O nasıl oluyor? Çıkıyor ki sağ. Meg gom ma khadir ga gom canım din da khusha. Tu sahar mara dam rah proka parti mali kerim bana. Tohoza ko aqal taysa vaqtu. Maymun tut noqi tuma toqar o'ykniyim. Vay davay teşekkür. Akay şoru g'ozbe partumud. Akay hakimujon 300 rakami man merim. Rakami 3 11 rakami 4 11 rakami 5
21 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 31 او شاعت رقمی 2 اکای ساعت مروجون 6 4 پافتر اکا اکای ساعت مروجون 6 4 پافتر شینا دو زد می رقمی 3 همه کسا خشانه شیپالانگو گل بارما از زمین عجب گلی نازنین دیت که وزد ها گلای بازدما با زمین ها اکاجو رقی تمکنه دارشی او شا اکای ترینچای میگیم رقمی 2 زد رقمی 3 او بود باشن شیپالانگو گل دا او تا اکادن چیزی بریم آن رو استای بله میمیرم تلفن زرم رو زرم تلفن کام شد یعنی جو رفتن 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بک اکا حکیم جان بخدا ندیدم شاید گل بکنم اکا سوال جان خیلی دیگه کجا جون بریم اکا حکیم جان 200 اونا اکا ترینکه 2500 اونا اکا شروع اول نمونه اکا سوال مو 600 پر 400 نمونه این اکا 4000 تا روی کردم کتا لگنده کتا گانگسه بگیش ای اکا حکیم جان زنده وش بخدا شما دیگه خرسان میکنه اکا رقمی 3 22 رقمی 4 30 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 4 اوشا رقمی 5 بریم اکل سوال مو اوشا اکل شروع 3 و 5 پافتور اکا رقمی 4 زد میریم رقمی 5 آباد باشه اکا جانوی ما او بگیم گل تریزه کس همون نوز کمک خوش میجوشون بریزه رقمی 3 و 5 اکل شروع جان پافتور شده اوی 4 هزار تگر برای اتون دیگر ها اکل من میرم هم که پاس میرسه اکا جانوی ما بریم دلشی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 حالا اکای سوال مرو 800 روبل نمونه اکای شروع 200 رکتا اکای ترینکا 2300 روبل دیگه نمونه اکای حکیم 100 روبل دیگه نمونه برین دالشی رقمی 5 زوید رقم زوید 31 رقمی 6 3 تا بالت رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 23 رقمی 4 20 رقمی 6 اوشا رقمی شروع پافتور شده 6 زد میرم رقمی 7 همه دا بوری فهونیم گل در بر زمین رقمی 1 حکیم میگه 1 همه دامشو 1 کم بودم نیست باز رقم خوشم آقا رقمگیر باشم مرحمه رقم 1 خوله به خوله بکنه رقم اکای شروع شیپانجون راکت هم که 400 بود برین دالشی همه دا بوری 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 اکای گازلو اون میگه مخاکا جونی ما اکای حکیم جونی ما اکای سواد برو 1200 روبل اکای شروع 400 راکتا اکای تیگر 2000 اکای ترینکا 2100 روبل دونا اکای حکیم جون او میشیم 7 12 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 3 اوشا رقمی 4 رفتیم او میگم اکجانو همه کسا خشاده دلت او تا کدیم کفون از تا کدیم زنده باشه شیره دوست مدرس پس تا زد میدالشه همه کسا خشاده دوستانی مهربان اکای حکیم جان پافتور اکجانی ما اکای حکیم جان ما پافتور شیده 3 زد میریم رقمی 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 پافتور تمام اکای سوال مرد 1000 روبل نمونه اکای شروع او میشه اکجانی ما اکای 1900 اکای ترینکا اکای حکیم جان مینوسی 100 روبل برین دالشی
خود دفتر میگیره. رقم 4 20 رقم 5 اکادمی ما 12 رقم 6 10 رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 رقم 3 31 رقم 3 اوشو شواکا برین دارش او میگم اکادمی هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود. اکا حکیم شما پافتر 400 دلار برین دارشی 3000 میگم رقم 4 شما اکادمی ما او شب و رقم 3 میگیم لابا اکا جون کرد اکا همی یک خوری شد برین دارشی تمام اکا حکیم جون سه تبرید یک حکیم اگر اکادمی ما بخشی خونه زن زبان اکادمی ما برداشت و اونم دادم و در خالی کاری خیره اکای تکست رقم یک اخیر اکا تبکنیم سه تقسیم اکای تکست رقم یک اخیر سه اکا تبکن شده برین دارشی همه دا بوری خونه برین 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 برین دارشی اکا حکیم جون شیپالان جون ما که باشید 300 روبل میمونه اکای ترینکا 1800 روبل میمونه اکای شروع شیپالان 400 روبل میمونه اکای سواد مرود 800 روبل دیگه میمونه اکای تکست رقم یک اکتا میکنیم تکست تست تست رقم یک اکتا اکای تست اکتا میکنیم شیپالان او میگه میری دالشی رقم یک جوش ابیو کنیم رفتیم رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 22 رقم 3 21 وارا 300 روبلی مرحمت اکرم اکای تست پول جمعه اکای ایزا میرین دالشی وارا میدونه 300 روبلی 4 6 اکای سواد مرود رو وارده اکای سواد مرود 200 روبل نمونه اکا میرین دالشی رقم 735 735 اکای تست 302 رقم دواره 735 اکای شروع میدونه اکا جون اکای شروع اکای حکیم میدونه اکای شروع جواب تکا جون یگان رقم تا نمیگه اکای شروع اکای حکیم دیده شد جون اکای جون نمیدونه رقم 3 هفته این بچه چی گپ شدیش که دور ندارو 3 5 دو اکای شروع اکای فیل پشم اکای شروع 200 بود اکای تمکین شیر نخدد میرین دالشی اکای حکیم نمیدونه اکای جون ما رقمی 7 رقمی 7 اکای تست خیل 302 رقم دواره شیدا میرین اکا حکیم جو 7 همه دارم آمش مکو التماس افراد پیش میکنیم اکادمی ما افراد پیش میکنیم ویگیش 1800 کس میدن اوش شوا او میگه میرین دالشی همه دا بوری خونه حالا که میرین دالشی 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میرین دالشی اکا حکیم جو خمو آمش اکا شروع بعد 100 میپارتیم 1800 اگر اوش شوا رقمی 2
20 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 وارا 100 روبلی 2 و 7 و 3 و 7 وارا وارا 100 روبلا وارا 100 روبلا مرحمت 3 و 7 وارا کی میدونه کجا ما دو نشون 3 نشون رقمی شو میریم اکای سوال مرو 6 که بدو کجا ما اکای سوال مرو جون 700 روبل رکت شیر پلان اکای سوال مرو 700 رکت اکای ترینکا رقم دو تا بدو اکای ترینکا رقم دو جواب بده رقم یک اکای تست دوباره مدروی وارا 100 روبلی 1 2 5 4 ایشو چاو خب پاس بگو پاس میشه بریم کجا ما چند نشون داد 3 نشون داد کم اکای سوال مرو خود تو خبر داره کجا ما بریم همین اکو همین فعلاتون بزی همین پاس میسازم جز دفعه سه طرف کجا ما دو اومد رقم میدارن دور اومد اکای ترینکا 1800 داشتین 100 روبل دیگه دونم رقم میده دور اومد بریم 1 5 3 1 5 1 5 4 مرحمت 1 5 4 کی میگیرم درباره 300 روبل 100 روبل 1 5 4 خولیه نباشه میکشن زگر او شانس 1200 3 نشان 4 خوله 5 خوله 6 می‌بینیم 6 7 2 3 6 7 2 3 6 7 2 3 1 2 دو دان درآمد 1 2 عقبا وای 1 2 3 4 5 6 7 8 9 بریم 3200 کس میزنه آشکار کردیم ما میریم همه کس اکای سواد موجان چه وقت بودم بیشتر میشه نمیگه خیلی پرسنت بیشتر بگم چی خیلی هست همون میگیم شما ما اگه اون داز زیادش میگه که نه کام کاک سیدا کجام 3200 زراگیر اوشوا 6 3 اسمی اوکی ای 6 3 اسمی اوکی شش سه اسمی اوکیش داد ای اکای شروجون چقدر رفتی یک دبوزی نیست یک 5 6 3 5 چی رقمی برای اپیج نیستن اگه کجام میره اکای شروع 6 3 اسمی کجانی ما اکای شروع اوکی نیست جواب شده اکا 6 500 خطی سمری 7 500 خطی رقم سمری شش توخا رفتیم توخا باشه توخا رقم 6 23 رقم 7 20 رقم 2 21 رقم 3 20 رقم 6 اوششات توخا بود میریم در چه رقم 7 3200 اکای سوالمو اوششاتا میریم همه بود بوری و همه پیشتری لایک هم بزنیم میریم در چه کجا ما لایک هم بزنیم میریم در چه انا بود توخا بود که 500 یاسمی تو اوکی نگفتی مگه 500 گفتی مگه با توخا میرم یاسمی نگفتی توخا اوششاتا میریم در چه
او میگن شیرپلنگو 500 تو که اکا 500 اوکی نگو یا سمجده پداکته گابرز یا سمجده پداکه را پداکهی وای کی بود وای میره همه بود بوری او میگه مکو اکا حکیم جو پافتو باشی میره این درش حکدونی ما آن اکا اکای تست شیرپلنگ 300 داشت 200 روبل دیگر نونا اکا حکیم جو اکا تمکنیم اکای ترینکا 900 داشت 1800 روبل نونا اکای شروع شیرپلنگ راکت اکای شروع پافتو را کجون اکای سوادمرو شیرپلنگ 200 داشت 3 انا 2200 نونا کجونی ما 100 آخر 1200 دو مکجون درخشان دا وجود 2200 مون اکای شروع 35 پافتو را کجون 400 ne partakla şoruk. Meren dalış. Rakami 7 20 rakami 1 Trinka rakami 2 11 rakami 3 10 rakami 4 21 rakami 5 23 rakami 6 20 rakam 1 oşa akay şoruk çok mağacıma Merim hamada burd bori bu hamada peştavi kongonim او میگه اکه حکیمو فهمیده اکه حکیمو جون یا اکه او شا اکه تز او شا راکت همه که اکه جون اکه عجیب راکت شا شیطان 600 رو راکت اکه خود میرم 600 بشه اکه حکیمو راکت می ها فهمیده اکه جون ما یا اگزاد میره ما راکت میده همه دا بود باری فهمیده گل بارو از زمین اجال گلی نوزنین دید که از تو از میده باز ما با زمین میرن دالشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 یک 2 3 4 5 6 7 1 میرن دالشیم اکای تست 200 داشت 700 رو اونا انا کی اکای حکیمو 200 رو دیگر اونا اکای ترینکا 1700 رو اونا اکای شروع 600 راکت میکنیم اکای سوادمرو 2000 اونا اکای شروع راکت میکنیم اکای شروع 600 راکت میکنیم میکنیم بریم الو اکای شروع 800 پارتوفتی 200 روبل دیگر اونا چور پاس بدی کن گاب نیست های میریم همه دا برد باری رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 12 انا که کجونه ما 21 پرید 21 موند وارم بدون شیرپلنگو 200 روبلی دو نشان و رقمی 3 میریم اکای و ادرو مرحمت دو نشان و رقمی 3 میریم وارم دورویم وارا 200 روبلی 35 پاس واردا 35 دا وارا پاس کدای میریم یک شش 35 نه ورزا کم گرفتن یک شش میدونی 35 گرفتن دو خرج دا وارا خاطر ترینکا یک شش یک دو رو خدش میریم اکای تست 500 روبل میمونه شش اکای سوی بش میگیره اکا اکای سوادمرو 6 دا وارا 200 روبل میگیری
Акай воз акон 400 партоим. Шаша ки мегӯяд аввали 200 рубла? Мерем. Акай воз акон де партоим. Беремис ду чанд буд? Нависта ка. Тамом акай суалмо. Хай мерем агани. Шаш акай суалмро мемонад та 1800 рубл. ан ака ҳамада бурд ворива ҳамада пештави хоҳонем. Дил бар ман аз замин аҷаб гули нозанин тип киражато бадин бозо бадин 1200 рубл зарагира ош шавака ҷонева. Ау мегем гил бар ман аз замин аҷаб гули нозанин мегем тип киражато бадин бозо мебинем ака ҷонева ҳоли мебинем шена мебинемш. Ау мегем мерем далиши 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 мерем далиши омад акай вордакон акай соамоха 1800 акай вордакон о акай тез 500 мерем далиши рақами 3 21 рақами 4 10 рақами 5 20 рақами 6 21 рақами 7 22 рақами 1 21 рақами 2 20 акаҷоне ма бур рақами 7 ош шава мегем акай ба 22 7 ки буд акай ҳакимуҷо ош шавака мерем 7 дар мерем дар шай рақами 1200 буд хушовада ҳама каса шуна акай ҳакимуҷо ош шавака ҷонва ау мегем шейтанаго гил бармад аз замин аҷаб гули нозанин бит вазиятҳо аз минат боз бармад бар замин зинда боше шейтанаго ҳама каса хушовада шуна ош шава мегем рақами 7 ау мегем 1 2 3 4 акай воз акон рақами 4 мегирӣ акай воз акон дар бози пласо рақами 4 мегирӣ акаҷон акай соҳабо 4 пас кади 1700 рубл мемона ка акай шорух шерпаранҷо од мемона акай тринка 1600 рубл мемона ка берем далши ягон рақам акай ҳакиму шерпаранҷон 200 дош акай 1300 рубл дигар мемона ка акай те 300 рубл мемона акай раман рақами 4 хола мегирӣ ша акай раман рақами 4 хола мегирӣ ракета мекунем акай раман рақами 4 ахир ракета мекунем рафтем акай раман рақами 4 мерсам акай партоям мер далши акай раман мепартоем акай шаҳр акай раман рақами 4 ракета рақами 4 акаҷон ракета мекунешеда рақами 1 11 рақами 2 20 акай раман 600 парта 500 рублиш мемона акай раман 600 парта 500 омад акаҷони ма рафтем 2 20 рақами 3 11 рақами 4
23 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 بول رقمی 4 آشو کارکا و 23 برین درشه رقمی 5 او میگه بو میگه کمی رقمی 4 میگه نگاه چی کمی دمش بگی همه کسا خشان شیپانگو 3 و 5 پافتورای 3 و 5 رقمی 3 و 5 پافتور میشه اینا برین درشه کجونه ما زنده باشن شده در دوست آن باشه که گیره دستی دوست یک عروض پاسپورت گیره دیگره و دوست 4 زد برین ما رقمی 5 کجونه ما تمام پاسته دیموشش پاسته میرین درشی او میگم اکادونو همه کسا شما دین اکای رمان شیپالان هزار او میمونا اکای سوادمو 1600 میمونا اکای 5300 اکت میکنیم اکای ترینکا 1500 اکای حکموف 1200 روبل میمونا میرین درشی رقمی 5 12 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 6 او شما رقمی 7 بریم اکای شروع چخالیش کم اکا جونی ما 6 زد میره با رقمی 7 همه دا برد بوری و همه دا پیشتاوی خواهانه زنده و سربلند باشیم او میگیم گل بار ما از زمین عجب گل دو زمین بیت کرده خب از بیر بوز ما با زمین 6 او شانگی رو درشه رقمی 7 اکای شروع 3 و 5 پافتور اکا جونی ما 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 انا کمر اکای ت سرپالان اکای شیپان 200 روبل ما خویسته برین درشی اکای ترینکا 1400 میمونا اکای شروع اکا جون شما اکا جون ما 1000 ما اومد بازی کردی دبار موندی زنده باش شرکت هم که اکا حکیم 1100 میمونا 5 میتونم تا اکای سوادمو 1600 داشت 2100 میشه اکای رمان 900 رقم 3 خلا کی میگه اکا جون ما رقم 3 مو خلی یا شریگا رقم 3 خلی اکا جونو اکای حکیم 5 دادم تا 7 پاس میکنه اکا جون ما 5 گیری تو اکا اکای شروع جون من میدونم که میشه اکا جون راکت هم کنش تو با مقصد باور کنم کردم دا برای که تو 4000 ما به فکر کردم پارت مون اکا جون ما تمام اکا پارت پرابلم نیست بازار انو اکا حکیمو 5 سر میگیری یا 7 اکا جون ما چخالی که 5 7 5 سکا اکا حکیمو درجه 7 5 ختی چخالیش که اکا جون دو رقم تا یک کبرا بلند اکا جون ما خوب بگیریم شریدار اکا حکیمو جون بلند اکا جون برای موزیک نو شریدار اکای ازبک یعنی تابع مدام در رقم لیست ساشینا اکای حکیمو بلند اکا جون 7 5 و 5 3 اکا جون اکای حکیمو اکای ازبک راکت اکا نگه رقم میتونه اکای ازبک راکت اکا یا 7 میتونه یا 3 میتونه اکا راکت اکا نگه بشه نباشه اکای حکیمو فهم 7 5 میتونه 3 در اکای ازبک میتونه 5 3 اکای حکیمو فیر پیش کو جون تا کردم اکای ازبک 7 میگیره اکا او اکای سوال ما چخالی کنم خیلی بازی نمیکنم اکا جون خیلی نگران شدم اکای ازبک 7 میگیری توغرا اکای شروع جون اکا جون ما
Акай Озодбек ҳафти холия мегири бигири ракета кишидан рақами 7 10 рақами 1 10 рақами 2 12 рақами 3 11 рақами 4 21 рақами 5 22 рақами 6 30 6 ошу чамай рақами 7 мерим рақами 7 холия ки мегирад ҷонои ман рақами 7 мо холия мерим я асоиш 37 иш 7 мегири бигё рако 7 та ки мегирад ракета мекунем сразу 7 та мегирем 6 за рақами 7 рафтем ҳама каса хушон шефаранго акай боимро 7 ҳашти ракета мекунем мерем далши ҳама каса хуш омадем ау мегем мерем далши 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 мерем далши акай тез шефаран 100 рубл мемонад акай ҳакимов 100 рубл мемонад акай 1300 акай тринка мемонад акай соатмурод 2100 2600 рубл мемонад акай рома шефараман 800 рубл мемонад берем акай боимро динагират тури акай боимро рақами 7 200 рубли дигар нака берем далши рақами 7 20 рақами 1 10 рақами 2 12 рақами 3 20 рақами 4 20 рақами 5 акай ҳакимов мо 10 рақами 6 21 21 бо 6 ошоака ау мегем акай соамо ошоака мере далши ҳамада бур бурим ҳамада пешравӣ хонем 6 зар мерем рақами 7 акой ман лайкро зер карда мерем далши лайкро зер мекунем ау мегем мерем оше ош бале рақами ана акара ошо мегем ҳама каса хушоне шепаранго дӯст он боша гира дасти дӯст 7 1 2 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 мере далши акай раман 700 рубл мемонад акай соатмо 2600 3100 рубл мемонад акай боимро 100 рубл мемонад акай тринка 1200 акай ҳакимов ана 700 рубл мемонад акай тест од мемонака зинда бош акай ҳакимҷон рақами 3 рақами 7 11 рақами 1 21 рақами 2 тринка рақами 3 20 рақами 4 20 рақами 5 10 рақами 6 21 рақами 2 ошо акай рақами 3 мерем ау мегем акаҷоно ҳама каса хушон шефаранго дӯст он бошад ки гира дасти дӯст як арӯз бар худ гира дигаре бар дӯст зинда бошен шерона ҳамада бур борива ҳамада пешравӣ хоҳонем пас рақам як хониши марҳамат акаҷонои ман рақам як акай тест шон акаҷонои ман дӯст зад мерем рақами 3 ако рақам як мо холия 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 мерем далши акай раман шефаран 600 мемонад акай соатмурод 3100 3000 од мемонад хитоист мерем далши акай боимурод од мемонад акай тринка шефаран 1700 рубл мемонад акай ҳакимовҷон 500 рубл мемонад акай тест хушонака мерем далши рақами 3 31 рақами 4 20 рақами 5 11 рақами 6 20 рақами 7 11 рақами 1 21 рақами 2 хоки хунед рақами 3 акай ҳакимовҷон ошо узнигаши таври тортин купо 3 зад мерем рақами 4 узнигида тортин купо рақами 3 зад мерем рақами 4 ако рақам як мо холия марҳамат ако рақамги рақам як мо холия мерем ҳамада бур бориву ҳамада пешравӣ хоҳонем дил барман аз замин аҷаб гули нозанин дид ки аҷабҳо аз минай боз бармад бар замин зинда бошед акаҷонои ман ҳама каса хушонем мерем 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3
بریم. اکای رمان شیرپران 300 انتویز 500 روبل نمونه. اکای سوادمرو 2900 نمونه. اکای بویمروجو رقمی 7 پافتورک. اکای ترینکه 1700 داشته 1600 روبل نمونه. اکای حکیم شیرپرانجو 100 روبل نمونه. بره دالشی. اکای بویمرو رقمی 7 پافتورک. اکای بویمرو رقمی 7 پافتورک جونما. اکای بویمروجو اکای 300 اکای خیلی نمیشه که جونما. پافتور باشه که جون پافتورش میکنه شینا. پاس باشه پاس اکای ما گفتگی میکنه از پاس تو 2000 اکنیم از اون نه کارت میرسه میاکن. 300 اکای خیلی مگر ما ده هم رقم تشینا. آقا ما تنها اون شما میگم بگیریم محاکمه چی میگیریم بودن تیبه. یا اخر بگیریم محاکمه ترینکا. چه رقمی 4 2000 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 خوک خنک 21 پارید ورم بدون 300 روبلی 7 نشون رقم 1 رفتیم. اکوی برادرو رفتیم برای 300 روبلی من جان دواره یک خولیه دبوزی اکجونی ما 4 درآمد اکای رمان شیرپران 500 داشتی 200 روبلی دیگه دون اکا بره دالش اکای سوادمرو 6 درو وارده 2500 روبل دیگه دون رقمی 35 اکای حکیم دون وارده 900 داشتی 300 دیگه اکجونی ما من دالشی یک حکیمه گیر اکجونی ما یک هیچ کنه میگه شیرینا یک او مگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از تو از بین باز برآمد بر زمین ها کفک شای شیرینان دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست آباد باشین شیرینان همدا بود گریبا همدا پیشروی خانه گل ادا او تا کردیم کفان سر کردیم ها فایرقم یک خلوش رقم اکه حکیم بیا کگیرتر اکه حکیم جو خمو آش دیم یک اکه حکیم مونگیری تا اکه حکیم جو آش دیم بریم دالشی 1800 رگیر آش رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 4 اوش چواتا اکه حکیم جون 35 پافتور اکه جونی ما رقم 4 زد میریم رقم 5 اکه حکیم جون 35 پافتور شینا میریم همه بور بوری و همه پشتایی پافتور همون میریم دلش شینا زینده و سربلند و خنابور شید او مگه میریم 4 زد رفتیم رقم 5 شینا اکه رقم 1 مون خولیا اکه بولمو رقم تمکن شینا پافتور باشید اکای بویمرو پافتور باشید اکای تمکن شیرینان بریم دالشی اکای رمان کوبیم پول پافتور شکر نیامده اکای رمان 200 داشته 1900 روبل نمونه اکای سوادمرو 2400 روبل دیگه نمونه اکای 1500 نمونه اکای حکیم رو اکای تمکن علیکم سلام بریم دالشی رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 بریم رقم 2 12 رقم 3 22 رقم 4 20 رقم 2 اوشا رقم 3 بریم اکای بومی خود رفت پافتگی
سه زد میرم رقم 4 او میگن شیرپلنگو دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بسته گیرد دیگری بردوست همه کسا شان شیرا اکه حکیم اونجا آشو چاکه داریم بریم زنده و سربلند باشه شیرا هر شما رو یاد کرد شو می نویسم بچور کنم بریم دلشی او میگم اکه دونیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 اکای رمان شیرپلنگو 1800 اونا اکای سوالرو 2300 روبل اونا اکای بوینرو 100 اونا اکای ترینکه 1400 اکای حکیموف 600 روبل دیگه اونا برین دالچی رقم یک فولو اکای ما رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 23 رقم 2 20 رقم 3 20 رقم 1 او شای رقم 2 بریم اکو مرحمت میکنم رقم 3 یک مخولیت او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزرد پر باز درآمد بر زمین میریم اکو ما همه کسک شده یک دست برگیم شکنیدن رقم 2 میریم او باز باشین شایده گل در او تا کردیم تفان سر کردیم همه کسک شده در کجونه ما او میگیم 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم دارشی اکای رمان 1700 اونا اکای سوالمو 2200 اونا اکای بوینو او اونا اکای ترینکه 1300 اونا اکای حکیمو 400 اونا بریم دارشی رقم 2 20 رقم 3 ایدو گوش حکیم جلو کارت کشید رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 12 رقم چند میشه بودم جا 6 و 21 او 6 رقم 7 بریم دو گل تمام 3 5 گل 3 5 گل آخر بولوجو حالت 7 هفته شده میره دالشی 6 زد میره رقم 7 همه بور بوری با همه پشتای خونی لایک رو زیر میکنه شیرین هر جا که سفر داری قربان شما رقم همه کساس شما داد رقمی 6 رفتیم 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میره دالشی اکای رمان 1700 1600 اکای سوادرو 2700 بدون اکا اکای بولمو شیرپلنگ پافتورا که ما دو گل تردن دلال تردن اکای التماس با پتن دیگه سوگام نزنه اکای ترینکه 1200 روبل دیگه اونا اکای حکیمو جون شیرپلنگ 400 200 روبل دیگه اونا برین دالشی رقم 7 10 رقم 1 22 رقم 2 11 رقم 3 فوق خانه رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 یک اوشا رقم 2 میریم یک هفت خالی شد این اکر بولو چه معنی سپان توش کفتن گرده شده میکنه یک هفت خالی شد مرحمه لکدونوی ما اکو رقمگیر یک هفت خالی یک زد رقم 2 میریم اکر بولو خوشان اکر هزار عوض شده نکردی بازی کدی رو بار مونده شه او بولو کدی ما یک هفت یک اکر ترینکه گیری تر میریم هفت کیمه گیره کدونوی ما هفت 2 3 4 5 6 7 1 اکای رمان هفت گیرتر تمام میره دالچه همه بور بوری اکای حکیم او میشیم اکای ترینکه 1200 داشتی 1000 او نمونا اکای انا سوادمون 2600 اکای رمان 1400 اکای 4700 میره دالچه همه کسا شما رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 22 یک اوشک تا یک بغوز
یک زد میریم رقم دو او میگیم همه بوری خونیم اکل حکیم جان ما 3 و 5 اکل حکیم جان ما جواب میدیم یک زد میریم رقم دو شما زنده باشید او میگیم یک شعر خونم تو سب لبی جو یارکی سب لبی جو تو تا نشما فیتادارهای لبی جو تا حکیم جان یارکی مرا صبحش بودن لبی جو میگم این داشتی او میگیم بله اکای رمان شیرپران 1200 روبل میمونه اکای ساعت مرو شیرپران 10600 داشتی 10500 میمونه اکای تیگر ترینکا 1400 میمونه اکای حکیم جون 200 رکت میکنه الحمدلله اکای حکیم جون 300 روبل دیگر میمونه که جون ما رفتن دالش رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 11 ورا دروها مرحمت 300 روبلی رقمی 2 5 ورا کن ورا برای 300 دو نشان رقمی 3 می ورا دروها مرحمت ورا 300 روبلی اکای ساعت رو 6 درو ورده 2200 روبل دیگه شما میریم 1 7 3 4 مرحمت سویبوش ورا 300 روبلی اکای ترینکا یک شدرو ورده 1100 روبل دیگه شما هفت اکای رامان نمیدونم اکای رامان برا 7 4 درما اکای رامان 600 روبل دیگه دونا اکای حکیم جون 3 نمیدونم اکای حکیم جون دو نشان دو رقم 3 میریم اکای حکیم 3 4 اکای حکیم اوش نه 4 پاس کرده 900 روبل داره اکا اکای رامان 900 دوری 4 کینه که دوباره 300 روبل رقم 4 دوباره 300 روبل کی میگیره که جون ما اکای حکیم جون اوش نه او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از تو از نه باز دارم بر زمین رقم 4 در هیچ کنه سر کردیم ما 1500 بگیرش کس میزن اوشا رفتیم 3 5 6 7 رقم 4 خولیمون 1 2 3 آخه اکای صاحبم اودانم شما چی بود میشن اکای صاحبم 2200 اکای رمان 900 دوری در رقم اکای ترینکا درو 1100 ای یک ترینکا درو 1100 اکای حکیم درو اوشتیم آخه اکای علی جونی ما او کارتر کشیم پیشه گفتن کاملی 1500 اوش داد رقم 3 شاید اکای علی جون صدق بکن ده رقم 4 رقم 5 11 رقم 6 21 رقم 7 21 رقم 1 10 رقم 2 11 21 پرید ورا 700 روبلی 6 نشون و رقم 7 میریم این 700 روبل دا بدوریم این اکای علی جو افرا پیش میکنیم بدونیم ورا 700 روبلی 1 2 3 5 جواب میتیم ورا 700 روبلا او میگیم 5 3 دوباره پاس در بازی پراسا که حکیم جون پافتوی شینا 1 2 جواب میتیم اکای ترینکا یک درو گفتای کینا 700 روبل کیما درویا اکای ترینکا 400 روبل دیگه دونه 1100 داشتی اکای علی 3 درو گفتای اکای علی 700 نپارتیم 2 5 ده هیچ کنه سر کجون ما چهار خودش محکم بود شیر پلنگو 2 5 ده هیچ کنه سر 2 5 ده رقمی 2 5 ده
500 کی میره و رقمی 6 خطی 6 نشان رو رقمی 7 میریم او میگیم درگیر اوشا 2200 2500 میریم آن که رفتیم 7 1 3 6 میریم دالشی آن اکی اکای علی مو پولش اومدای اکای علی مو پولش اومدای 7 6 اوکی 500 10500 جمع 700 10500 کس میدون شما تا 7 6 اوکی جگای تا اکا حکیم جو 500 دوری اکادمی حضوری دا شیدن در رقم صدقه خواهیم بریم اکو کس میزن اوش جون شما شیر پرنگو همه دا بور بوری همه دا پیشنوی رفتیم رقمی 7 2500 10 1 20 رقمی 3 10 رقمی 6 اوشا 2500 500 آخرتون 2000 آستانی کارتو میرن دارشه رقمی 7 رقمی 6 و 22 شا رقمی 2 رقمی که پس کن اکا علی جو رقمی 2 میگی شینا اکا علی دبوزی پراسو رقمی 2 میگی رقمی ما 6 زد میریم رقمی 7 او میگه مکدونی ما بگی ها اکا علی جو 2 اخیر رقمی بکنی هم کسا خشای شی پرانگو زنده باشه شده دو سوم باشه کبیر دست دوست یک عروض محفوظ دیگر بردوز من در شاف یک دو سه چهار پنج شش شاف یک دو چهار پنج شش شاف یک دو سه چهار پنج شش حالا که اکای من صد داشتی هزار دو صد رو بودم اون در رقم دا بودی 500 اون تا اکای ساعت مرو 2200 داشتی جمع 2000 4100 رو بودم اکا من دارشی اکای 300 اون رقم یک اکای حکیم جون 300 رو بودم اکا اکای علی شیر پلنجون رقمی 200 رو بودم اکا او اکای الهونجا السلام علیکم و رحمت الله و برکاتو خوش آمد اکای الهونجا سازی خوبه اکا سلامتی و سازی جمع خو اکای علی آمد 200 رقمی 7 31 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 خب رقمی 7 اوشا اکای الهونجا چهل دو رقمی ما سلامتی و زندگی چه رقم 7 زد میرم رقمی اکو هم اکساق شدیم لایک رو زیر میکنیم لایک رو زیر میکنیم میرم دارشید 4 5 زمان دا بود درست سرش دایی فیلم کام ترکای الهام ازا نیست همین مزا کام کمیگه باید بی کل بودشیم یا طرفش کنیم اکا جونی ما این خیلی کل بود 2200 رو بود اینا کارتا زد اولی کارتا زد که سوش میکنیم باز تا دوجه 1200 داشتی نه با کارتا زد حوزی سوش میکنیم اکای رمان اینا اکای رمان 1200 داشتی 1600 روبل میشه دو رقم دبوزی اکای سوادمو 4000 او اکای ترینکا 200 روبل اکای حکیم شیر پرنجون 100 روبل دیگر اکای علی جون 100 روبل دیگر اکا خدا و شکر اکای الهونجون ایمو هم حوزیش نشتی اکای رقم 1 10 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 همه خون فتش نمیروز زدیم در نخونم تگه رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 خوکی خنر رقمی 6 او شای رقمی 7 رفتیم او میگه مکدونی ما زنده و سربلند و چنین ای اکای الهام ما چی اکای ما خوار نمیگیره این میوم مدلمون نیستیم دا بریم رقمی 6 زن بریم رقمی 7 همه دا بور بوری خمونیم گول تریزا میگم تریزا ریزا کسی همون اصلا خوش میگه هاشون بریزا او بود باشه رکدونه ما همه دا بور بوری رفتیم رقمی 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 آن اکی میره دلشی
Акай Алиҷон о мешавем. Акай Ҳакимов минуси 100. Акай Тринка 200 дошта ҳамин 100 рубли дигар мемонад. Акай Суадмурод 4500 рубли мемонад. Акай Раман 1600 дошта 1400 рубли дигар мемонад. Мерем далши. Рақами 7 20 рақами 1 20 рақами 2 ҳол мебарам акаҷони ман 21 рақами 3 22 рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 вара медонем 300 рубли. Акай Алиҷон пул домадага 300 дорӣ. вара медонем 300 рубли рафтем. ау мегем барадорҳо 300 рубли медонем. як дуромад. Акай Тринка 200 ракета мекунем шевна. мерем Акай Тринка 200 ракета мекунем. 7 2 4 5 2 дуромад. Акай Али. Акай Али 2 ракета о мешем. мерем 7 5 4 Акай Раман ягон рақам замедори 7 5 4 вара. 4 давара дуромад. Акай Раман 1400 дошти. 1100 рубли дигар мемонад. рақами 7 5 Акай Макоҷон намедонӣ акаҷони ман. дуву чанд варакам 7 5 7 5 ки мегӯяд акаҷонои ман. се нишон рақами 4 нишон. Акай Суадмурод ахир 200 рубли гирма Акай Тринкая. 3 5 7 ҳоли монку 5 7 набошад хай мерем. кас мезана оши ҷон шуа шерона 1200 гера. ҳол мебарам Акай Алиҷон. Акай Суадмурод ахир 200 рубли бигирм ака. ан ака акаҷони ман ки бошен 1200 ош шава 7 5 мо холи муҷо. мерем 4 6 1 2 3 4 6 1 2 3 4 6 1 2 3 1 2 3 4 5 6 Акай Тринка Акай Суадмурод ҷавоб доста ракета мекунешена. Акай Алиҷон 200 даст намемонад. Акай Алиҷон 200 дорӣ. Акай Суадмурод офта. Акай 4500 дошти 4300 мемонад. Акай Тринка 4 ана ош демфидмон. Акай Раман 1100 дошт 1100 дигар мон 7 5 холи мон. каси за 1200 ошаратем. рақами 4 22 рақами 6 20 рақами 7 рақами 1 22 рақами 2 10 рақами 3 22 вара дуруҳо марҳамат 400 рубли озами вара буда Акай Суадмурод кучи мешава. вара 400 рубли. вара вараи 400 рубли. Акай Суадмурод медонӣ 6 дуромад 2 дуромад 7 5 холи буд. ин аз таъни картҳоя. Акай Суадмурод 3100 рубли мемонад. Акай Алиҷон 200 мепартоем. мерем далши 1200 буд 1600 1800 рубли бигириш. мерем далши 4 нишон дод рақами 5 мерем 5 холи рақами 6 мерем. мерем Акай Алиҷон 200 хел мепарто. Акай Суадмурод 3900 рубли мон. мерем ако ҳамада бу бори хоҳонем. ау мегем. ҳоли Акай Алиҷони ман мебинем шена. акаҷон ҳозир мебинем ша. ау мегем гул барма аз замин аҷаб гули нозанин 6 1 2 3 4 5 6 Акай Али 400 паркофти 200 рубли дигар мемонад. یعنی 1600 کسی زای 1800 رقمی 6 23 1 10
د 20 3 21 14 از تعلیل کارت و 7 میریم. اکای ساعت وجود آسان برای سعی کنیم فرای سوکسو کنیم 3900 5700 میشه چانس درست ما میمونه دوری 600 میریم در چه رقمی ها همه کسا شمالی رقمی 2 پافتور اکا اکای 35 اکا حکیم جون پافتور شیرنا اکا حکیم جون 35 پافتور شیرنا میریم او بگیم اکا حکیم جون ما همجایی هاف یک خود خونت چه گیم اکای ترینکا وای داو اکای تا اکا حکیم جون اکتا بگیم اکای سوام نمور تمام نیست اکا هایفت آن اکا علی جون 100 روبل اونا اکا حکیم جون 300 اکتا کمیو سبدی اکای ترینکا پافتوری اکای انا ساعت مرو 3900 جمع 1800 میشه 5700 میشه 5000 تراکم 600 روبل گل اونا اکای رمان 100 روبل گل اونا اکا اکای ترینکا پافتوری چور گیر چور چی گیر اکا چور گیر بوزی دا چور اکای ترینکا تیجی پافتوری اکا جونی ما tamam اکا اکای شوروجوز خالی بشه اکا حکیم جون خطا 200 روبل گل اونا کارته دا بوزی اکا جونی ما رفتیم خب بیم رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 ترینکا رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 11 خوند نه با جواب دادم تو از خالد بگو تو که اکای شروع از به خالد شما بگو دو بار جواب دادم تو همونجا خواند نویسی همونجا جواب تو از خالد سگتون و نه بگو تو که اکای شروع از به خالد شما اصلا نرویده یا دوبارید کنم تو اومد اکا 500 پافت یا خود درف اکادمی ما 400 داری 3000 رقمی 4 میریم او شاکایی حکمی کنگیم او میگم اکو 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای رمان شیپران 100 داشته 700 اکای سواد مرود 500 رو دیگر اونا اکای ترینکا 300 رو دیگر اونا اکای حکیم 600 اونا اکای علی آد نمونه 4 پاس اکای شاروخ 4 بودم تا اکای رمان 800 رو دیگر مگنی اکای شاروخ 4 بودم تا ما تودانای سو اکا جونی ما میریم اکا تودانای سبونه که دبور سو کیسا اکای سواد مرود رقم 6 500 تا اکای شاروخ آخر 200 مینوس بدی چند مینوس بدی او 200 اکای شاروخ رقم 4 300 اکا تا میکنیم اکا جون میرین دارشی انا اکای ترینکا رقم 1 300 دلار اکا جون ما کارت دا بوزیای اکای علی جون رقم 2 او اوش دگین خمون اکای حکیموف جون رقم 3 و رقم 5 600 دلار کارت زدگی میریم 1 2 3 4 5 6 اکای رمان رقم 7 800 روبل دور کار میریم خیلی اکا جونو اکای شوروجو رقم تبکه میریم همادا بوری و همادا پیشنهاد خونم رفتیم رقم 4 4 11 رقم 5
5 21 رقمی 6 6 10 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 1 ترینکا رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 کجونه ما خود تخنه رقمی 1 اوش چاکا رقمی 2 بریم آکاشورو سوجوش کجونه ما همادا برد بوری و همادا پیشروی خونه زنده و سربلند و خانه باشین تو در این خانه مبارک شود اون بگیم من درسی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وز تو ترباید گل برآمد از زمین همادا برد بوری خونیم اون بگیم کجونه ما رفتیم 2 3 4 5 6 7 1 2 آکای شروع جانی با 500 فرق کرد اون بگیم آن رفتیم آکای سواد مرود شرپان 400 روبل میمونه آکای شروع 300 میشه می خود میاد 400 100 روبل دیگه اون آکای شروع دیم خود ها آکای ترینکا 200 روبل اتو 800 روبل 300 کارت زد آکای علی 300 پارس 200 روبل دیگه اون آکای حکیم 400 دیگه اون آکای رمان 700 روبل دیگه اون آکای شروع 200 minus بدین هم خود رفتم 300 چی نه خود دیگر میرم 400 میشه 500 پاوند 100 روبل میمونه که تحتاج میکشم رفتیم رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 6 و 22 او شو رقمی 7 بریم اون بگم کجورو همادا برد بوری و همادا پیشروی خواهونه گلی افتما بگه افتماتا نمیتونه تق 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 زنده باشه شپراگو همه کسا که شما نمکدونی ما دوست اون باشه که گیره دست دوست یک عروض برخود گیره دیگر بردوست آباد سربرای باشه شبگه هر کی ما رو یاد که از اون برخوده برخود 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 به دالچی اکای رمان شپان 700 و شپانجو میمونه 600 روبل دیگر اکای حکیم شپانجو 200 روبل دیگر اکای علی شپانجو 100 روبل دیگر انا اکای ترینکا شپان 700 روبل دیگر اکای شروع او دیگر اکای سوادرو 100 روبل دیگر به داشت چه نفهمیدم رقمی 7 11 چه نفهمیدم اکای به شروع 1 10 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 خودی خنده 4 آشا رقمی 5 او میگه رقمی 4 آشا کدوم میگه گل افتمات مو به بام پیدا دیگه قبول همین گپ چی که میگه مو با میگه 4000 میگه رقمی 5 زنده باشه شیرا آکای خوشبخت علیک سلام خوشا کدوم رقمی 4 او شاگی به داشت رقمی 5 6 7 2 3 4 5 6 7 من داشت اکای رمان شپان 600 و 500 روبل دیگر اونا اکای حکیم شپانجو او اونا اکای علی او اونا اکای ترینکا 700 و 600 اونا اکای شروع 500 روبل اونا اکای سوادمو 800 روبل اونا بالا اکای ایلون تو سربوزه رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 خاطی کنه 20 وارا 300 روبلی 7 نشون دو رقم 1 رفتیم وارا 300 روبلا بریم اکجونه ما همه دا برد بوری و همه دا پیشروی خواهونیم وارا دا شپرگاه وارا 300 روبلی مرحمت اکجونه ما یک درم اکای ترینکا میمون تا کجا ما 300 روبلی دیگر شده 2 6 5 4 اکای سفر نمور نمیدونه چی دو ها بگی 4 5 2 فیرو پیش که جواب تو اکای علی جان اکای سفر نمور اکای حکیم و اکای شروع جواب میتونم اکای جنو
همین اکای سوالمو رقم 6 رو آورد. اکای سوالمو 500 روبل گلم. اکای علی افرا پیش نخی. اکای علی 300 رکت میکنیم. 4 و 5 4 و 5 4 و 5. اکای شروع 4 رو آورد. 200 روبل دیگر کنم. 5 کی میگیره اکای جون ما. 5 5 5. او میگیم. ما گیرم گام نیست. سو بیش نگه اخنت. هفت نشون داده اخم یک بریم. اوی نوی نکردیم. روی کلا باشی من میره اکجانی ما به پر باشه نه. همین روی کلا باشی میره اکجانی ما هفت عیرت هم یک رفته. همه در بور بوری و همه در پکشیوی خوبه. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. اکای علی جان شیرپران 300 پارت آوشدیم. اکای شروع خیلی با 100 پارت رقم 5 خیلی به دالشی. هفت قدی 500 روبلی کی میره اکای جان ما. رقم 7 قدی 500 روبلی. هیچ کنه رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 21 رقم 7 خوک کنه وارا 600 روبلی رقم 5 4 5 6 و 21 وارا کنه وارا 600 روبلا خوک میدونه دواره 600 وارا 600 روبلی کوما یگان کات هست وارا 600 اوه پاس کنم بکشم شاکا جونی ما او هم دوره ویگر 3600 اگر هم دوره یک پاس کداد سه نیست تر بفت کنده وارا 72 جواب میتونیم 72 نباشه 5 شما بکشم بریم کوچیگه میشه نیست تر رفتیم چون نشان داره رقم 5 بریم کس میدونه اوشا گل برآمد از زمین نگیم عجب گل نوزه 7 هم پاس کرده اکا علی دل خالی میدونی خود توقع بود روی 1800 2200 رو میشه کلی جون 2200 رو میشه میدونه کلی گیر تا اکا علی جون راکت هم میتونی شیر ناخده رفتیم اکا علی جون خدود راکت هم میکنیم اکا علی جون خطر مکن ناز مکن تو خیلی ماهی 5 6 2 4 5 6 2 4 5 6 2 4 1 2 3 4 5 6 7 8 9 تو عاشق نبودی که دردی دل عاشقان رو بفهمی گرم میزه کردی میریم رقم 5
20 6 11 2 11 4 20 20 ипарид аз тали карто 1200 то қаду 6 донат том ҳар ҷага гудама 6 дурум адаким 6 дурума акай соатмурод 500 дори 700 дигар партои мен далши рақами ду медура рақами ду акай алиҷо медурой تو عاشق نبودی که دردی دل عاشقان را بفهمی 1200 اکای علی 1200 اکای علی медурои акай соатмурод дураки гиро акай 1300 партои шеда акай ягон сумкана партои илтимос ки ман намекашем ша мақсад варая акай соатмурод бояд 700 пафти 900 пафти 200 рубл бигалуна акай али 1300 рубл партои мерим ан акай 4 на 5 нишон додум 5 нишон дод ай 6 мерим ау мегем ан акай акаҷонои ма 1200 биди 1100 рубли мешавад 1100 рубли фикр кун 1200 буд вара 1100 рубли аст вара 1100 рубли акаҷонои ма 1100 рубли мерем 6 2 4 5 6 2 4 5 6 2 4 5 1 2 3 4 5 6 7 8 9 ан акай мере дарш акай соатмуроҷон ту 500 дошти 900 партофтиён мешуд 1400 1100 рубля 300 дора акай соатмуроҷон омада аст ма акай алиҷон худ ошидем ака мерем ан акай акаҷонои ма ки бошед 200 ҷамъи 1100 явдам ҷамъи 600 3900 кас зад ош шавад 3900 акай али омад акай али мерехай кас мезана ош шава акаҷонои ма акай соатмо ҳамҷайн акай али ҳамҷайн шединад акай соатмурод акай али ҳамҷайн акай соатмурод акай али ба пеш рафтем бачаҳо ба пеш меяку рақами 6 10 20 21 21 2000 ягон кас будура марҳамат надура ҳар шагодам меравад 6 дур омад 2000 да 6 дур омад акай али дира намедурӣ акай али дира акай соатмурод 300 дора 1700 партои худуд акай али дира намедурӣ акай али 4 нишон дора акай 5 мерем ду
اکای سوامرو 1700 پارتن بریم. اکای علیجان رقم درم بگی شیدن. های نباشم میرم اگر اکای ما. اکای سوامرو 302 های کسی میدن او شما 3900 جمع 1500 میکنیم 5400 رو میشه 7 پاس داشتی اکای رما پاس دبوزی پراسوی پولی پاس تمام اکای تمام واسه ما از پول تای پاکو شما اکای رما انجام شینا 1000 رما بوزی کرده میریم 5 6 4 5 6 4 5 6 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 دسمی 6 خاطر کی میره گفت دسمی اوخه اکای سانت خدمت چه دسمی خاطر 3900 جمع 1500 5400 برای خرج اون سمی خورد تا اکای رمانجون دا واتساپ نه پول تای بالا خدم 500 رو دور اگر ما همین طرز زبون کردم دا واتساپ اکای رمان یون دیگه بدم فکر خامه کافون ماکویا کافون کنم کافون شده اکای شروع خطیش کنم روایت خیلیشم خالیه و کافونو کاس مزن اکای ما 5400 رو آشی جون شوا رفتیم رقمی 5 اکای سوامرو همینجا اکای سوامرو اکای سوامرو همینجا اکای جون او رفتیم رقمی 5 12 رقمی 6 20 21 اکای شروع او 5400 رقم سگیر رقم 7 تکیم اگه اکای حکیموف همینجا 35 اکای حکیموف جون همینجا اکای ما اکای علیجان رقم 2 پافتور شینا بریم همه بوری 14 رقم 5 رفتیم هم اکای علی 2 ها فایخه رقم میکنیم شینا اکای علیجان انا رقم 35 اکای حکیموف جون همینجا اکای حکیموف جون اوشا 5400 بره درشی 5 6 7 1 2 3 4 35 هم خوری شد مرحمت 35 بنه زکا پول تا پات و اکای رمان اکای سوادرو 300 دوشی 200 نمرا اکای شروع او اوش دبیم 5300 روبل نمرا کا اول بباکا اکای ترینکا 200 روبل نمرا کا نایمد اکای جان ما اکای علی جان پول نماده اکای حکیم جون نستا اکای رمان 500 دمو بکم نویس اکای علی جان پول داد نکنه با حساب بدم روم هشنا اومد اکای علی جان اومد او اوش نرفتیم اکای و رقمگی مرحمت 35 خوله رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 30 رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 1 اوش رقم 2 بریم اکای 35 خوله 2 ها اکای جان پافتوری 35 خولی 1 پس ما اکای علی جان ما خشام اکای جان 1000 رحمت که اومدی بازی کردی دبا اومدی بریم اکای 2 7 3 5 خوله مرحمت میکنیم 2 7 3 5 خولی 1 شما در کجانی ما زنده و سربلند باشین 2 3 4 5 6 7 1 2 3 4 اکو مرحمت رقم بگیرید 4 رقم خوله
بریم اکای سوادمرود 100 روبل نمونه اکای شروع 5200 روبل نمونه اکای ترینکا 700 روبل نمونه گیش کنیسه بریم خواهی رقمی 2 32 رقمی 3 30 رقمی 4 30 رقمی 5 21 رقمی 20 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 10 آخر که دو اخیر نست که ترینکه یک اختک شده بریم دو دای رقمی سه اکای ترینکه یک اختک یک گل باشه گلش میکنیم بریم همه دا دو تمام یک گل باشه یک گل رفتیم اکا رقم گیره و مرحمت میکنیم او میگه همین خدا میره میسه 18 بکنیم همه رقمات سر میکنیم 4 رقم خولی هست 4 رقم میریم دلشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 اکای سوادمرود او میشیم اکای شروع 500 نمونه اکای ترینکه 600 نمونه میریم رقمی 3 20 رقمی 4 31 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 21 خود کنید 20 رقمی 2 بخدو 22 آن اکای کجانه ما میسیم همه رقم پشتی خوله تا آخرون یک نشه پر نکنیم بوزه پیش نمیبرم 4 1 اکای سوادمرود 6 پاف اکای سوادمرود پافتوری اکای سوادمرود پافتوری اکجون رقمی 6 ای رقم گیره بزرشتیم خود چه شو برخونم لیکن 4 رقم خوله شش 7 2 3 5 خوله اکوی ما اکای شروع 5100 5700 آبشی از به مینوس به هیچی میدونیم 7 2 3 5 7 2 3 5 بریم اکوی ما میدونیم پارتوفه هم خمیز بیربان نداره با که تو پارتوم شو خکازی بریم اکو 7 2 3 5 خوله است 4 رقم خوله بریم اکجونه ما 7 2 3 5 همه اکجونه ما 7
2 3 5 بدون مکجون رقم گیریم. اینا که شروع تا 5 یکو تا یا ماشا پرت کنیم و بوز کنیم که یکی نمیشه رقم خودمون بگیریم. اکای سوادمون رقم 6 اختار 915 818 و دالچی. اکای شروع بنا زکا پول تپاتون. اکای شروع رقم 4 رقم 5 میمونه 500 روبل دیگه 5000 تا پارتوکا کارت دا بوزی بریم. اکای ترینکا رقم 1 600 500 میمونه 7 2 3 مرحمت. اکای شروع بنا پول تپاتون 7 2 3 بریم. که عزیز اگه اون کشته که اون بلوده پروست تا مؤثر سنده من دا بلو نمونه شد کاکا جون روست نمونه کاکا اکو 7 2 3 اونه همین کارت را اکای شروع پول برافت hoşçu çakırım. 7 2 3 مرحمت میکنم که جنوی ما تو که خوشگلی تو که دلبری تو که از همه زیباتری میریم اکو 7 2 3 7 2 3 مرحمت میکنیم که جنوی رقم میگیریم. میریم که جنوی ما 7 2 3 5 اکو رقمگی مرحمت شریفالنگی رقم میگیریم 7 2 3 کویا رقم میگیریم که چی گپ میشود او اکای محمد دو سه گیری سای 7 تا کس گیره خیلی بوزه سای که مخاطب جون ما 7 تا اودم رقم بگیره چی؟ ای گودی مجتمع کو ای به حضور شما چی باشه یک کن دست یک کن
برسه که یکم پاس کرده اکای شهردار کجا پاس کرده کجا رقم پرجان اکای کی بود ترینکا چون اکای محمد جان رکت اکای شهردار اکای ترینکا اکای کی جان چون اکای محمد جان اکای ترینکا جان شما اکای جان هزار ما بازی کرد خیلی جنگ دیگ نریده بخدو تو میخریم اکای جان ما بمیخ نمیشن تو میخریم وای جانش دمیده 200 پاس کنه کنار بخوره خود بخواه چی میشه اخیان رقم چند زدگی بود آمی اخیان رقم 1 زد یا رقم 2 اکای شروع همه اخیان 1 زد یا رقم 2 به رقم 2 بافکن زدگی بود 2000 رقم 3 میره بله اخیان رقم اکای رقم 4 زدگی بود 4 زد رقم 5 میره پس 31 گرفتش کو 4 رقم گرفتش میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 اکای صاحبو 800 اکای 4 5 500 اکای شروع اکای انا محمد جان او رفتیم رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 برای 300 روبلی اکو مرحمت میکنه برای 300 روبلی دو نشانه رقم 3 میریم یک هفت خولیه در بازی پراسان خولیه مرحمت اکو رقمگی 6 3 5 اکای سوالمو 6 درو وارده اکای سوالمو 800 داشتی 500 روبلی دیگه دون اکا میریم 3 و 5 اکای 5 اکای شروع 5 نمود اکای شروع میریم برای دروها من نباشم بکشم میریم 3 و 5 نمود رقمتونا او میگه میریم گل برای از زمین عجب گل نوزنین دید که از تو از دونه گل برای بر زمین زنده باشه نکدونو همه کسا شما دید هر کی ما رو یاد کرد از اون روز برخدار بود میریم درشی دو نشان داد 4 6 2 4 6 2 800 رو بود کسی زمان آشان کردیم رفتیم اکای سوامو خدا 500 تومن رقم 4 اکای مو 11 رقم 6 20 رقم 7 2 22 او شاکه 800 رو میره درش اکای رقم 1 7 خولیه 2 زن میره من رقم 3 1 7 خولیه اکادیمی ما 1 7 خولیه او شاکه او میگه شیر پلنگو همه در بود دوری ما همه با کشتوی خونه زنده و سربلند باشین گل بار ما از زمین عجب گلی نوزنین دید که وزد تو از نه بود نام بر زمین میره رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 رفتیم اکای سادمرو 400 نمونه اکای شروع 300 نمونه اکای محمد رقمی 3 و رقمی رقمی 2 و رقمی 3 میمونه تا 600 رو دیگه رقم رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1
10 رقمی 2 22 رقمی 2 شاکر رقمی 3 بریم او میگم اکجونوی ما دارم او شاگه اکای محمد او شاکمی 2 بغض بر 2 زارت رقمی 3 گل در بالای تریزه کس همون نصف خوش بگوید اکو یک هفت خوله و خونه شو بگیریم میرین دالشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 میرین دالشی اکای سوالمون 400 و 300 اکای شروع 100 اکای محمد 1000 میرین دالشی رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 20 وارم بدون شوی پالانگو 300 وارم 300 روبلی رقمی 5 رقمی 7 و رقم میرین دالشی وارم بدون 300 روبلی 3 درومات 6 درومات اکای سادمرود اوش دیم اکای محمد 700 روبل دیگر مون میریم رقمی 1 2 4 اکای شروع 4 هم درو وارده 200 روبل دیگر شما 200 توی به پارتوی اکای شروع 200 روبل به پارتوی میریم 1 2 کی میگیره اکجونوی ما 1 2 اکجونو مرحمت میکنیم رقمی 1 2 او میگیم گلی автомат میپرد تق 1 2 کی میگیره اکجونوی ما آباد گوشوین هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود تا تمام دوستان رو نکنید 1 2 میگیره اکجونو همه کسا شونه شش هفت سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت سه چهار پنج 1 2 3 4 5 6 رفتیم 1200 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 با 20 ای پرید برای 600 روبلی از طریق کارتو برای 600 روبلا میریم اکجونوی ما اکای سوالمرو 6 درو آده اکای سوالمرو او 600 پارتوی اکای محمد رقم هم دور اکجونوی ما 3 درو آده میریم دالشی 4 نشون دار اکای 5 رفتیم اکای محمد 100 روبل ما اکجونوی ما اکای سوالمرو 600 روبل پارتوی زراگیر او 1200 1800 1100 روبل او میگم اکجونو گل автомат 3 بود автомат میپرد تق هر کی ما رو یاد کرد از اون برخدار بود تا تمام دوستان رو گمه کرد میریم 5 6 3 4 5 6 3 4 5 6 3 4 اکای سوالمرود ما 600 پافت آوشتیم اکای محمد 100 روبل دیگر بود اکای سوالمرود آمد اکجون ما اکان ابوزی پراسور یک هفت خوره مرحمت بکن اکای سوالمرود آمد اکجون رفتیم رقمی 5 22 رقمی 6 10 رقمی 3 20 رقمی 4 با 22 1000 روبلی از طریق کارتو و 1000 روبلی 4 نشون اشتیم اکای سوالمرود بدروی اکای سوالمرود 6 درو آرده میریم رقمی 3 اکای محمد بدروی اکای محمد 3 درو آرده اکای محمد 900 پارتوی میریم اکای محمد 900 پارتو اکای سوالمرود 1000 پارتوی میریم دالشی 2100 بود جمعی 1000 میشه 3100 جمع 500 3500 خیلی زراگیر آش جون شما
برین دانشجوی. اکای محمد نه. سال پارتوی اکای سواد مو دیمو باشن. هزار. 3500 زدی بگیری گرفتی. ای 3600 تویی. 3500 3600 روبل. این اکا 3 تقسیم میشه. 3 تقسیمش میکنه اکا. اور اگر اکای محمد نکشم اکا جون. نباشه نکشم اکای محمد جون وارای. اکای محمد جون نباشه کارتا نکشم اکا جون التماس بیانش نکنم. صدایی باید و یا خودیگر درختان بگیریم برام تکا جونی ما. بیایم تا 2 میلیون جا بکاکا. بعد تا 2 میلیون جا بکاکا جونی ما. 51 که 53 میشود. 10 و 51. بعد تو 53 تا اجداد میکنم. اکا این 2 میلیون تایم اکا اجداد میکنیم. اکا نومید نکنیم. همین 2 میلیون که شد پول نمیکنه کارتا نمیکشیم. بعد 100 روبل باید خودیگر درختان میبرم شد. نه 51 52 شد. اور به اکای سالمرود کی ویگش خوب شد 2700 رو میشه یا خیلی دو مالی سکا و اکای پروژنگه بیا 3800 میشه میرین کارتا رو میکشیم انا اکای دونه ما که باشین آمد اکای محمد جون آمد اکای جون تو گوشتی جد کنه چه خیلی جد نمیکنه اکای جونی ما رقم 5 نشون داده بود لا 5 نشون داد اولی من ریست نمیشه من ببینم کدوم یکم نشون داد 5 شونه 5 نشون داده رفتیم انا که 3600 کس بزن آشنا 3600 رو همه را بوری پیش روی خونیم او میگه مکدونو لایک رو زیر میکنیم رفتیم رقمی 6 3 4 5 6 3 6 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 رفتیم اکای سوالمو او اکای محمد باید 900 پاوی 1500 پاوی 600 اونا بره 3600 ویگش که خیلی 5 6 اوکی دیگه 5 6 اوکی دیگه اکای محمد زنش خیلی سوخه رفتیم خیلی زرگیر او شانس 3600 رقم 6 22 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 او شان رقم 6 3600 بود هفت میریم در رقم 5000 روبل میتونیم 3 و 5 6 میریم درش اکای محمد 600 به رسمه رفتیم او میگه مکدونو آم کسخ شمالی اکو رقم 1 7 خوله مرحبا میشه شیرپالنگو رقم گیر 1 7 مو خولی او میگیم رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای سوالبرو 2600 2500 اون اکای شروع 200 مینوس بدی انا 600 روبل دیگه اونا اکای محمد 400 روبل دیگه اونا رفتیم رقمی 2 21 رقمی 3 رقم 1 22 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4
20 رقمی 5 20 رقمی 6 11 رقم یک اوش رقم دو میریم دسال رو خاکه شروع جون یا نه که یک در رقم دو از این پیدیم او میگه که یک هفت خوری مرحمه دل برم از زمین عجب گلی نازنین دید که وزت ها ورکنه باز زمان بر زمین نه اکجان اومد با همونجا درکای پنجه در وردی چون چند در وردی گفتم اکای شروع دو سال مینوس بشه که اکجان اومد بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 آن اکای سوادمو 2400 اکای شروع ساعت دوشی دواره در اومد اکجان اومد ساعت دوشی دواره در اومد 2 ساعت مینوس جایی بود اکجان اکای شروع 400 اومد اکای محمد 200 اومد بریم دالشی رقمی 2 20 رقمی 3 23 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 3 اوشا رقمی 4 بریم او میگم اکو همه کسا خشانه 3 اوشا رقمی 4 اکو یک هفت خوله مرحمه بکن او میگم گل برم از زمین عجب گل نازنین دید که وزت ها از بینه باز برم بر زمین و بابش اکو رقم یک هفت خوله یک ای نه تومینه میره دالشی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای سالمو بگی دیگه شده اکای محمد 600 میمونه اکای شروع 200 اکای سالمو 2300 بره دالشی رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 ترینکا رقمی 2 12 رقمی 3 خود خمد یک با شکشای رقمی 2 میریم اکو رقمی مرحمت یک هفت خوله آدمو بین ای مردم بریم اکجانوی ما هفت خوله باشه یکم یک هفت خوله اون دیگه ای نیستای او میگم اکجانو زنده و شش تمرگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگر بر دوست بریم دالشی 2 3 اکای محمد بگی دیگه او میگم شیرین او میگم آن اکای اکجانوی ما اکای محمد شیرپران 400 اکای شروع او اکای سوالمون 2200 بریم دالشی رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 21 برای 300 روبلی رقمی 2 5 برای مرحمت برای 300 روبلا اکای محمد 300 روی اکای سعد مراد 6 روی اکای چور یک هفت خوره اکای سعد مراد خطا که محمد یک چور 200 روشه بو کارت زد بعد دیگه رقم یک زکا اکای شروع وقت 1000 گیری سکا 200 مینوس بیا که 200 هم مینوس کردن 600 بعد دیوارم چند سه خود دیگه گذاشت که اوش نکه جون ما رق 100 داشت اونجا رقم 5 دوباره دوباره دی گفتم 200 مینوس که پراوینا ایا که 1000 دلار 800 میشه در رقم بود موضوع دوما 600 مون پراوینا بعد 600 400 200 اوش دیگه که جون ما سه خود رفت دو خوشم یک خودش داد یک خوشم اکی انا رقمی 2000 چند زگینا
چخالی چی نمی‌خوام. اکای سوال رو 2200 داشتی 1900 روبل نمونه میریم. اکای محمد رقمی سه بدون اکای سه چهار جواب تک جونیما. اکای شروع چرا بینیم اکای تو بگو مینوس نبودن تمام اکای جونیما. سپاس. اکای شروع تو بگو مینوس نبودن تمام اکای. آخر اکای شروع تو 500 داشته ای 500 300 ای 300 100 روبل داشته که دفعه در اومد اکای شروع جون پراویل مدت پل پارتو تو 5000 اکا تو توق رفته سمت جوف نمیشید اکای شروع جون. ولی تمام اکای شروع ما تا 200 دبا میدیم ایز پس این پلوتون بیاد با میکروفون شو. اینا دیدین شما دایو تونا میگیره با ما 200 مینوس میدیم مینوس چختا با کلام میگیره تمام ما 200 دلار اکای شروع جون میره دالشی. ایز پس اکام کپک با کپکوتون میاد با کارتون میکشین. اما اکا کی شون داد اکا هزار چوخ اکای شروع خود میگی. آخه 1000 داد اکای شروع 200 مینوس بدی 800 شد خود دراما 600 شد اکا جونی ما 600 شد بعد دیگه سه خود اکا دو خود رقم یک زدگی بلاکا با رقم دو زد اینا با بالاش اکا توغری اکا اکای شروع جون گپیته تمام من خفو کن چند بالاکا دو پنج دو نشون دو سه یک زدگی بود اکای شروع جون من گفتم تمام اکا جون دو نشان دو رقمی سه میریم یا 6 دلار تمام اکای شروع جون تو در دست 200 دلار تمام آن اکای شروع جون تو یک شب فکر کنی که در اکان سالخه تو توق بودی چیکار تو جوف بمونی همیشه فکر کنی تمام اکا میره دالشی اون میگیم تمام اکا اکیا صاحب وزن ما نمیکنه اکا افراد خون میگه 100 تا اکای شروع جون ایس پس اکا کافی با کافی میره تو رقم دو نشان دو رقم سه خلا 4 4 5 5 دوباره بود اکا جون ما 5 دوباره کم میریم 5 8 5 میریم 800 رو کس میدن اوشا رفتیم اکای شروع کشیدیم شاکا میریم دالشی رقم 5 10 رقم 6 21 رقم 2 10 اکای سوال موجود 800 روبل اوشو چا تمام اکای شروع جون تو 200 داری میریم تمام اکا جون گپی شما او میگن شیر پالانگو رفتیم همادا بور بوری و همادا پیشتری کنونیم چه اکا برید موشو اکای شروع به اکا هم کارتا اشوده کنتیش کدام اکای شروع قطعا که گاز دادن باخدو میریم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 آن اکا سوالو 1900 داشتی جمعی 800 10700 میشه 10600 مکجونی ما اکای شروع جون اینا او اوشی مکجونی ما اکای محمد جون 200 روبل دیگر مکجونی ما میره دارش رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 3 اوشا اکای شروع جون پافتوری رقمی 3 اوشا رقمی 4 میره همه بور بوری او میگیم شیر پالانگو همه کسا شمالی دوز آن باشه که گیره دست دوز یک عروض بر خود گیره دیگری بر دوز اکای شروع جون اوشی یاد دوست دارید اکا اکای شروع چیه نکنم اکا جون یک اکای شروع چخالی شیده اکا جون وقت طرف هم اکا میریم
Akay şoruq çey xalak vaqadurma meri. Sezar alaq tam çoratim. Hama kasa xushmadi. Akay şoruq modu sadr bilga butun ta. Evet. Akay şoruqjon gap ta gufti iltimos ta oxira buzan guftina ki xali brat. Chera kinu xakajon. Odam akay xina meshabaqtu. گفتی تو آخر گپ تا برو خاطر ما خاطری ما اسپر ما خاطر کامجو پولی طرف بگردم بود ماکا اکای سوال رو 2600 داشت 2500 میلیون اکای شروع راکت هم کنی شینا بریم اکای شروع راکت هم کنیم اکای محمد 200 داشتی 600 رو بگردم ما کرافتی اکای شروع می پارتنر بریم دالشی همین اکای محمد 200 داشتی او بود اکای شروع با والله بیلو زیادی سوکاگی برای همین توغری اکای توغری اکای شروع توغری توغری بیا اکای شروع پارت توغری اکای شروع جون گپ اکای توغری اکای جون صد خود اکای گیرتون دادم تا اکای شروع 200 روبل کاکا تمام اکای جون پارت اکای بریم موزیک کنشینا درختم خوره اکای یک هفت بریم به پارت اکای جون tamam اکای شروع تاش دادم اکای جون اکای شروع 400 پارت 200 دادم اکای اکای سوالجو yarım tak جون
ана акай шоруҷон нигоҳ какаҷон ман ин эфирта тамошо доштум нигоҳ ман инҷа гуфтагим ки дисад ман гуфтагим ки дисад не партоя гуфтагим пеш ай вара анака нигоҳ кака пеш ай вара ки та рақами 4 дур оварди просто гап дар барои дисад рубл нестай ты кагтама тра хатои сол кагим ки ма дар ҳаёти сол хато кагем гӯш какашо пеш ай вара ки рақами 4 дур овардаги хиды акай соҳабоҷон бахшиям митак просто акай соҳабро 400 мемона акай шорух 300 мемона акай муҳаммад рақами 3 рақами рақами 2 рақами 3 мемоната 600 диди акаҷони ма баъди ин хоб меша акаҷон охир 200 минус будем роз 1600 охир акай бе шорух 200 рубл минус буди правильно 800 мемон ду рақами дигар медура 600 мемон акай шорухҷон ина бо чит бугум охир ака 600 мемон баъд дивай хош 400 шуд 200 шуд ош акаҷони ма ҳамин то рақам 1 2 борза ака якам 1 2 борза акай муҳаммад акаҷони ма ина туғя мере чӣ гап шуд рақами 4 мере карочи акай соҳабоҷон 2500 акай шорух 200 дури ҳама сада акай шоруҷон мере рақами 4 20 рақами 5 20 рақами 6 10 рақами 7 22 рақами 1 11 рақами 2 10 рақами 3 22 вара 300 рубли рақами 7 рақами 3 варака акай соҳабоҷон бе қавуски ма пас мегӯ ма мехомем акаса мерем акаҷонои ма бурд бори хоҳонем ау мегем вара 300 рубли ки мадура шерина вара 300 рубли акай соҳабмуроҷон медура акай соҳабмурод акай соҳабмурод шаша дур овардай мерем 2500 акай соҳабмурод 2200 рубли дигар мерем далши 450 тамом 450 соҳиб биштар овардай акай шорух 200 дори 400 рубли дигар акаҷон рақета мекунем мерем далши як дира ки мегира як дира соҳиб биштар мегира дира як холиай нагира дар акай суҳайло метем нагира якам як хиш холиай дира ҳеч кама мегира як дар акай суҳайло дидему ҳа акай шоруҷон та адим ракета шида мега акаҷони ма се бо мебошам таъфини пирежа акай соҳабмуроҷон хитан дар ватсап несин мефасад мерем 1800 рубл ҳамада бур бори ҳама пӯшт акай шори ҳама пӯшт ҳама каса хисоли зинда бошед додум то охир акай соҳайло 600 ракета кишена дар вара айхта 600 рубл акай соҳайло ракета мекишена мерем ҳамада бур бори хоҳони асета буду мерем акай шоруҷон ами хато исово хато наша акай шоруҷон ракета мекишена исово хато наша акаҷон ами 200 рубл хато шуд уже диди байни якдигари мо мақсад нофаҳмӣ шуд акаҷони ма якдигари айбоварӣ бурма барами во вурема дига мепартоем шитоби хафагӣ нашававу исовокто хато нашава тамом акай соҳабмуроҷон 2200 дори акай шорух ду рақам дуровардиён 400 ракета мекуна акай суҳайло ракета мекунем акай соҳайло ракета 600 акай мо 400 акай соҳайло 2000 бурафт
حالی اکای سوهایلو بجم اکجون ختاش دادون شده اکای شوروجون 650 اکجون 200 روبل میمونه اکجون ما اکای سوهایلو بجم رقم 1 2 راکت هم کن شده اکای سوهایلو راکت هم کن رقم 1 2 آمد اکجون ما میریم 1800 کس بزن اوش شوا رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 4 اوشام داشته رقم 5 او میگم یک هفته بازی پراسا که سوهایلو خوله نگیری ششینا 14 میرم رقم 5 همه دا بوری خونیم او میگم شل پرنگو یک هفته بازی پراسا که سوهایلو خوله میگیشه همه کسا خشمالا رقم 14 رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 آن اکای سوهایلو 100 روبل بمونه 2000 تاری کردم یا نه اول بیما پلیس تاری کردم رفته 100 روبل گرم اکجون اکای شروع 1800 روبل رقم دوازی اکای محمد 400 روبل گرم میرین دارشی رقم 5 20 رقم 6 ترینکا رقم 7 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 6 اوشا رقم 7 میریم اکام یا دو خودگان رقم پول نشان جنباش میری یک خاص زای بعد چی میگی تمام درست من باجوی پلوس کام بخاطر دو رقم مینوس اساسا میره دارش 6000 رقم 7 رفتیم همون بوری با همون پیشتری خونیم او میگیم اکل رقمگی باشه و همه یک هفت خولیه آباد باشن شیرین دوست آن باشه که گیره دست دوست یک عروض داخل گیره دیگری بر دوست زنده باشن شیرین هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانه دوستان گونه که اکای محمد 200 اکای شروع 1600 کجون اکای صاحبو 800 رو اکای 100 داشتی 200 پلاکا رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 10 20 زد بفکرم 11 خوک خنه رقم 5 کی بود؟ اکای شروع جان زد دیدم 20 او شاکای شروع 5 رقم 6 بریم او میگیم چه پرانگو اکای محمد همینجا شده میره دارش همه دا بوری فهمونیم گلا دا او تاکده تکون از تاکده زنده باشن شده دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست آباد سربلند باشین او میگه ما کدومه همه کسا خوش آمده رفته همه کدومه ما همین خدا میکشین نیست اکل در اخم اخم جنباش بکنید دارش یا چند بیزور شما نخواهم گیرم اکل سوامو 800 داشتی 700 اکل شروع 2000 اوت کدوم دیده که اکل محمد اوت کدوم دیده که رفته رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3
22 рақами 4 10 рақами 5 боша 22 вара 300 рубли вара 300 рубли ку ки баду акаҷони ма вара барои 300 рубли акай суҳайлоҷон будро румудака се нишона чор вара 300 рубли акай суҳайлмурод медуро акай шоруқҷон медуро шена 6 дуромад 6 дуромад се нишона рақами 4 меи акай шоруқ 4 намеги акаҷони ма 4 дуромад ҳазори оғо зади оша ёнбоша охирон худа акаҷони ма мерем рафтем 4 6 4 5 6 3 4 5 6 3 5 6 3 правильно 1 2 3 4 5 6 7 8 9 мерем акай шоруқҷон хата 1700 рубли дмон акай суҳайлоҷон хата 400 рубли дмон мерем далши рақами 4 20 5 22 6 11 2 10 акаои ман рақами 5 оша баън бози ҷамъбаст акай суҳайлмурод 400 ҳозир мепартон акай шоруқ обши 2700 доша 1000 зади 2700 мепартон худо нигаҳбони ҳаматон дар паноҳи аллоҳ бошен 1000 раҳмат омадем бозӣ кардем дар барам будем бо пага насиб карда боша медурем меҷангем акай суҳайлмуродҷон 1000 раҳмат ки омади бозӣ кардӣ худо нигаҳбон акай муҳаммадҷон 1000 раҳмат акай суҳайлмурод 400 рубл дошти пул рафт 1000 раҳмат ки омади бозӣ карда акаҷони ма акай шоруқҷон дар ватсап я ҳело бинавис ҳей ҷони шагарде мега мерем бигир пулта акай шоруқҷон пул тагзаам душена хушомад акай шоруқ зинда бошӣ 1000 раҳмат ки омади бозӣ карди дар барам буди шера ҳама каса хайр хушомадед худо нигаҳбонтон акай муҳаммадҷон хушомадед ако ҳама каса хушомадед хайр хушомадед обод бошед